أمارات يلا حجة دمسي واي دمس الله ده حجة دمس الله ده دمسي اسكا هذا بالو سمع له سمع له واي سلام دمس الله ده واي اوكي ما انت وانا خنتي بقى قارصنا يصني احنا روماي حج بجا انفطنا يناسك سلام كنتي زابير مسكن وا بقى حراي دحان حسرا بيلنا قال سبات من عدل كتب مجمريا نعرا زمبا تلتقى السلام كلكم دي ابتي قال عيلكا زنبر كانت بتاعت وانا حد نصخون غريب لين غونه غبر من سقميت كايخا اوكي حبشاو ግን አውልቂ ትራይ ዘይኮነ ጀነራሊ አብቲ ንተበጉሶ ደቃ አከለ ጉዛይ ንምቁጻይ ዝግበር ዘሎ ፖለቲካ ኦኬ አቡይ አነ ንሽተይ ሐሳበይ ክህብ ማለት ነው መስሉ አድማሳው ዝኾነ ምን ድሩ ሰቢለ ጽባህራ ስለምንታዩ አብቲ ዝኾነ ይኹን ጉዕዞ ናይ ደቃ አከለ ጉዛይ ዝንቀሳቀሰሉ ኩሉ ወዳ አከለ ጉዛይ ናይ ቃልሲ መንፈስ ናይ ቃልሲ ድልየት ወስዑ ናይ ምእላይ ተበጉሶ ሕጂ ይኮነ መጀመሪያ በቲ ሃገራዊ ቃልሲ ኢሉ ላዕልን ታሕትን ኢሉ ኣብ መጨረሻ ደቂ ሃገር ምስ ጠለሙ ካብ ገዛይ መሰረት ገይረ ነቲ ቃልሲ እንድሕር ደኣ ዘይከሊሰዮ ዋላ ሓንቲ ከምፆ ዝኽእል ፍታሕ የለን ኢሉ ናብቲ ሓቀኛ ዝኾነ ቃልሲ ተመሊሱ ማለት እዩ ኣብ ናይ ሃገር ፖለቲካ ዝኾነ ይኹን መለክዕ ስለዝሰኣለ ብኸምኡ ዓይነት ኣገባብ ተቃልሲ ምስ ተኸለሰ ድማ ተስፋ ብዝህብ መንገዱ ሕብረተሰብ ካብ ገዝኡ ጀሚሩ ወፅሓ ናይ ምእላይ ቃልሲ ኣብ ቃልሲ ምስታፍ መንፈስ ኣጥርዩ ንሪኦ ኣለና ተቃልሲ ካብ ዝበራበር ሓፂር ኣይኮነን ሕጂ እንታይ ትፈልጥ ብደረጃ ውልቀ ሰበይ ንርአዮ ኣብዚ ሃገራዊ በሃገር ዝብል ፖለቲካ ልክዕ ከምቲ ናይ ሂድረስ እታ ቅድሚ ሕጂ ሕልእቲ ሰልፍዶ ወይ ድማ እቲ ኣብ ውሽጢ ህዝባዊ ግንባር ዝግበር ዝነበረ ናይ ጮኪንካ መሓዝ ግፍዕታት ንሃገር ዘይውክል ኣብ ኩለን ውድባት ምንቅስቃሳት ተፍተን ብሃገር ዝብላ ከም ዘሎ ክንርድኦ ክንክእል ኣለና ንሕና ኣውራጃዊ ምሕደራ ክምለስ ኣለዎ ኣብ ማኒፌስቶን ኣሎ እንዳበልካ ዝኽየድ ናይ ኩለን ውድባት ስለምንታይ ከምኡ መሲሉ ተወዳእ ከሎ ጉዛይ ክበራበር ምትረኣየኦ ወዳእ ከሎ ጉዛይ ድማ ድኹዒ ናይቲ ሃገራዊ ቃልሲ ስለዝኾነ ብገንዘቡ ብጉልበቱ ላዕልን ታሕትን ዝብል ንሱ ስለዝኾነ ንዕኡ ንኸይኸስራ ዝገብርኦ ናይ ሽርሒ ፖለቲካ እዩ ኣብዚ ግዜ እዚ ግን መብዛሕትኡ ወዳእ ከሎ ጉዛይ ጎሪሁ ተይ ግን ብስምዒት እንዳ ኣጋለቡ ይወስድዎ ስለ ዘለዉ ምናልባት በቲ ሻዕብያ እንታይ ደሞ ኢሎ እንዳበልካ ኣብ ሚድያ ብዝግበር ጎስጓስ ኣብ ሚድያ ዝግበር ናይ ፖለቲካ ቁማር ግዚያዊ ምድንጋር ከጋጥሞ ይኽእል እዩ ሕጂ ግን ናብቲ ንቡር ተመሊሱ ይወዳእ ከሎ ጉዛይ ካብ ሕጂ ንኒሆው ምትላል ዝበሃል ነገር የለን እዚ ውልቃዊ ሓሳበይ ሕጂ እውን ንማንም ሰብ ከስምረሉ ዝደሊ ኣነ ብዝግንዘቦ ሃገራዊ ቃልሲ ክድብል ተኮይና ኤርትራ ኢና ድብል ዘለና ንኤርትራ ዝልክዕ ፖለቲካዊ
أوراج قادعة يتقندي نهاجر مسرت بوليتيكا زخونة كابونا رأس تسمى استبدسي إرتراويان لا يبونا رأس تسمى إرتراغا كساب 96 التي أوراجا ومحدرة زفرس بخبري عقب اندات وهال كان الحد كابايتوها قرعت عدبها اندات سرعها زغيد قرعي محدرة حزاء صهيد نيرا أوراجا مسفرسي فريسا زبي تسديدو تعبيها دما التي زدوليو ناتشوقون عن قسعن مسرت عدي أغميتو بهاجر تراي كم تزارب بهاجر كتحسب بهاجر تسرع زي كونه بهاجر كم تزارب غيرو عددا بوليتيكاوي شرحتاتو غيرنا مالتي أبز ጊዜ ሀገራው ሰባሉ ተቶም ሀገራውያን ባንዲራ ሒዞም ኢትዮጵያ ተደሚርና ብሉላው ሀገራው ሰባሉ እዚ ጊዜ በሀገር ዝሐስብ ሰባሉ هو ንመኒና ክነዳናግሮ ወዳ ኮሎ ጉዛይ በዚ ዝዳናገር አይኮንም ሀገራው መለክዕ ዘሎ ፖለቲካው ቃልሲ የለን ኣብ ፌስቡክ 2003 ሒዝካ ስለዝሓደርካ ኣብ ሰላማዊ ሰልፊ ጀኔቫ ተማሊ ተራእዩ ኳይ እቶም 3 ፌስቡክ ደድሕሪኻ ኦሆ ዝብሉ ዘለው ንምንታይ ዳኣፍቲ ናይ ጀኔቫ ሰላማዊ ሰልፊ ንምንታይ ኣብቲ ናይ ኣሜሪካ ሰላማዊ ሰልፊ ንምንታይ ኣብቲ ናይ እስራኤል ሰላማዊ ሰልፊ ዘይመፁ ኣበይ ለው ንሶም ጀም ኤርትራውያን ደድሕሪኻ ኤርትራዊ በሃገር ዝብሉ ዘለው እቶም ኣብ ሰላማዊ ሰልፊ ዝመፁ ንወፅዓኒ ጭቆናን ኣይፋል ኢሎም ዝተሰለፉ ደቂ ኣኮሎ ጉዛይ ጥራይ ብግብሪ ከኣርዮ ሃገራዊ ፖለቲካዊ ቃልሲ ብግብሪ ዝነኣራሉ መንገዲ የለን እንታይ ዳ ርኢና ኣብቲ ሃገራዊ ፖለቲካዊ ቃልሲ ሓሶት ትቕራን ኣባይታ ዘየለ ከም ዘሎ እንዳምሰልካ ንመንእሰያት ርእሶም ምኽባዕ ተቐይርካ ኣባልነት ናይ ምንቅስቓስ ናይ ውድብ እንዳገበርካ ብገንዘቦም ምፅዋት ብገንዘቦም ሚድያ የውፅእ ኣለኹ እንዳበልካ ጎፋንድም እንዳኸፈትካ ንዝደለኻዮ ሰብ ትሕግዘሉ ንዘይደለኻዮ ሰብ ከምኡ እንዳገበርካ ዝኽየድ ፖለቲካዊ ሽርሕን ሸቐጥ እንዳእምበር ቁኑዕ ሃገራዊ ፖለቲካዊ ቃልሲ የለን ኣውራጃዊ መልክዕ ዝሓዘ ቃልሲ ኸ ኣሎ ዶ ወይ ብፍላይ ናይ ደቂ ኣኮሎ ጉዛይ ኣይ ስለዚ ንሕና ከም ደቂ ኣኮሎ ጉዛይ ዓድና መሰረት ዝገበረ ፖለቲካዊ ቃልሲ ኢና ንኽተል ካብ ሕጂ ኣነ ብውልቀይ ማለት እየ ውልቃዊ ርድኢተይ ኣነ ከም ወዲ ኣኮሎ ጉዛይ ዓደይ መሰረት ዝገበረ ምስ ኣሕዋተይ ተኣማሚነ ተሓቋቂፈ ዝኸደሉ ፖለቲካዊ ቃልሲ እየ ዝኽተል መጋበርያ ናይ ሃገር እንዳበሉ ዝሽቅጡለይ ፖለቲካዊ ምንቅስቃሳትን ውድባትን ኣይከውንን እየ ኣይፋል በሃገር ብኣውራጃ ፖለቲካ ኣይስራሕን እዩ ዝብልካ ኣሎ ፍሹል ኣተሓሳስባ እዩ ብኸመይ እንከቕምዋ ደልዮም ሃገር መጀመርያ እኮ በሃገር ኢልና ላዕልን ታሕትን ኢልና ስምረት ተባሂሉ ብድሕሪኡ ሕጂ እውን ውድብ ሓድነት እዚ ሓድነት ኤርትራውያን ተባሂሉ ብሩህ መጻኢ ይበሃል ኣሎ ካልእ ይበሃል ኣሎ ግን ከ ነቲ ሻዕብያ ዝገብሮ ዘሎ ክንምክቶ እውን ኣይከኣልናን በሃገር ስለምንታይ ሃገራዊ ስነ ልቦና ሃገራዊ ተሓሳስባ ቁኑዕ ዝኾነ ሃገራዊ ፖለቲካዊ ራእይ ውሽጥና ስለዘየለይ ትማሊ በሃገር ኢሎም ምሳኻ ዝቃለሱ ዝነበሩ እኮ ንኣስመራ ቦምቢ ተደርብያ ሰንዓፈይ ከባቢኡ ደቡ ዘሎ ሕብረተሰብ ክድቋዕ ሱቕ ኢሎም ሪኦም ኣብ ኣስመራ ቦምባ ተደርብያ ኢሎም ጠጢኖም ካ ከይዶም ሙሉእ ገዛ እውን ገሊሱ ወይ ሓቂ እቲ ኣባይታ ዘሎ እቲ ዝፈልጦን እቲ ብዓይነ ዝረአ ንሱ ኢኻ ተሓቂ ድሕሪ ሕጂ በዚ ዝታለል ሰብ እንተልዩ ናይ ርእሱ ጉዳይ ንነብሲ ወከፍ ሰብ ኣብ ገዝኡ እንዳኣተና ንኣስሮ መንገዲ የለን እቲ ሓቀኛ ኣባይታ ዘሎ ፖለቲካዊ መለክዒ ግን እቲ ሃገር ትበሃል ኣብ ስነ ልቡና ነፍሲ ወከፍ ኤርትራዊ የላን ኤርትራዊ ይውፅእ ኣሎ ካብ ገዝኡ ወፅዩ ወፅእ ኣለኒ ይብል ኤርትራዊ ኩሉ ግን ከም ንሪኦ ዘለና ካብ ገዛ ወፅዩ ፖለቲካዊ ዕቁባ ጥራይ ሓቲቱ ኮንጎራ ምስ ተባህለ ንዓና ንደቂ ኣኮሎ ጉዛይ ጠሊምና እቲ ሓደ ፍትሒ ዝብል ክብሪ ንህቦ ኢና ኣብቲ ሓቂ ክንመፅእ ከለና ግን ንስለ ሃገር ኢልና ላዕልን ታሕትን ዝበልናዮ ይኣክል ሎሚ ንኩሉ ኣኮሎ ጉዛይ ኮይና ንጠምቶ ዋላ ነቲ ኤርትራዊ ዝጥቕሞ እውን ንሱ እዩ ኣብ ኣኮሎ ጉዛይ ኮይና ተጠሚትናዮ ነፍሲ ወከፍ ሰብ ኣብ ነፍሱ ኣብ ዓዱ ኣብ ስድራ ቤቱ ብኡቢሉ ኣብ ኣውርጅኡ ኮይኑ እቲ ሃገር ተጠሚትዋ ብናይ ሓባር ቃል ኪዳን ነቲ ቃልሲ ፀጊንካ ክትዕርዮ ትኽእል ኢኻ እንድሕር ዳ ኣብ ጎንካ ዘይስለፉ ኮይኖም ከዓ ናትካ ውሳኔ ክትውስን ትኽእል ኢኻ ቅድሚ ሕጂ እውን እኮ ኢትዮጵያ ኢና ነርና ብኤርትራ ተቃሊስና በቲ ዝብልዎ ማለት እዩ ትግራይ ከዓ ብትግራይ ተቃሊሶም ሓርነቶም ኣወንጆም
ቃልሲ በትን እስኻ ዝኣምነሉ ፖለቲካዊ ውሳኔ እዩ ዝካየድ ግድን ብኣውራጃ ይከውንን ይከውንን እዩ ወይ ብኣውራጃ ይከውንን እንዳበልካ ዝጉስጓስ ግን ንምንታይ እንተልካ ነቲ ወዲ ኣኮሎ ጉዛይ ካብ ኣውራጁ ኣውፅኢኻ ካብ ትሕውነታዊ ፍቅሩ ማሕበራዊ ክብርታቱ ስነ ልቦንኡ ኣውፅኢኻ ድኹዒ ፖለቲካዊ መሳርሒኻ ምግባር ካብ ዝብል ዕላማ ኢኻ ካብ ዝድፍ ዘይትብል ንሕና ነፍሲ ወከፍ ሰብ ናይ ፍትሒ ስነ ልቦና ክህልዎ ንፅዕር ንሳቶም ከዓ ኣብናቶም ኣባልነትን ኣብናቶም እንቅስቃስን ውድብን ከም ድኹዕ መሳርሒ ክገብርዎ ነቲ መንእሰይ ላዕልን ታሕትን ይብሉ ኣለዉ ማለት እዩ ክንደይ ምሳና ዝነበሩ ሕዋትና እኮ ጠሊሞምና እኳ እዩ ዝገርምካ ኣብዚ ሕጂ ግዜ ትማሊ ዓደቦና ዝብሉ ዝነበሩ ብሰንኪ መርዛም ፖለቲካዊ ኣተሓሳስባ ብሰንኪ ብሓሶትን ኣባይታ ብዘይጭበጥን ብኽኢላታት ብናይ ፕሮፓጋንዳ ዓቅሚ ዘለዎም ሰባት ኣርእሶም ምኽባዕቲ ተቐይሮም ኣንጻርና ተዓጢቖም ሕዋትና ማለት እዚ ግን ግዝያዊ ከምቲ ህግደፍ ዘደናገሩ ቅድሚ ሕጂ ግዝያዊ ደኣል እምበር ፅባሕ ንጎ ናብ ተሓቂ ከም ዝምለሱ ዘጠራጥር ነገር የለን እቲ ናይ ቃልሲ ልቦና ደቂ ኣኮሎ ጉዛይ ከዓ ኣብ ጀኔቫ ትማሊ ተራእዩ እዩ ቅድሚ ሕጂ እውን ተራእዩ እቲ ናይ ትማሊ ግን መሰረት ተቐሚጡሉ እዩ ማለት እዩ ብትባሓት ከዓ ተወሲኑ እዩ እዚ ከዓ ክንቁፅሎ ክንቃለሰሉ ኢና ኣነ ብወገነይ ምስቶም ንዓይ ዝመስሉ ከምዚ ከማኻ ካልኦት ደቂ ኣኮሎ ጉዛይ ኣሕዋተይ ኮይነ ክቃለሰሉ እየ ኣብ ክብሪ ኣኮሎ ጉዛይ ኣብ ናይ ክብርታት ናይ ኣኮሎ ጉዛይ መፅኡ ዝኾነ ይኹን ነገር ንዝገብር ከዓ ማዕረ ህግደፍ ክንቃለሶ ኢና ግድ ንገብሮ ነገር የለን ኣማራፂ የብልናን ማለት ስለዚ ኣብ ርእሲ እቲ ኩሉ ንስኻ ዘቐመጥካዮ ነጥብታት ኣነ ከም ርእቶ ናተይ እዚ ዝኽየዱ ዘሎ ንኩልና ዘርብሐ ኣይኮነን ከም ኣሕዋት ከም ደቂ ኣኮሎ ጉዛይ ዋላ ንኩሉ ሽግራትና ፀገማትና እውን ካብ ዓዲ ጀሚርና ኢና ንቃለሶ ዘለና ካብ ዝገርመካ ማለት ዘይንፈልጦ ነገር የለን ኣሕዋትና ኣብ ሲናይ ኣብ ሊብያ ክጭወዩ ኣሕዋትና ክጠፍኡ ከለዉ ተሓጋጊዝና ብዓዲ ብስድራ ቤት ኢድና ሓጊዝና ንሕዋትና ኣናቢርና ሕጂ እውን ንፅጉማት ኣሕዋትና ኣብ ዓዲ ንዘሎ ሕብረተሰብና እንዳተሓጋገዝና ኢና ንኣልዮ ዘለና ኣብቲ ዓዲ ስርዓት ዝበሃል የለን እዚ እንዳሃለዎ ከሎ ትስነሉ ናይ ወዲ ኣኮሎ ጉዛይ ግን ንዕኡ ቀቲልካ ልክዕ ከምቲ ናይ ህግደፍ መሳሪሒኻ ንምግባር መጣጥሒ ኮረሻ ስልጣንካ ንምግባር ዝካየድ ቃልሲ ካብ ህግደፍ ፈሊና ኣይንሪኦን ማለት እዩ ስለዚ ክንቃለሶ ጥራይ ዘለና ኣኮሎ ጉዛይ ምሕደራ እዩ ኢልካ ኣኮሎ ጉዛይ እኮ ተራ ምሕደራ ኢልካ ዝዝረብ ዘረባታት ኣኮሎ ጉዛይ ተራ ምሕደራ ጥራይ እውን ኣይኮነን ኣብ ነፍሲ ወከፍ ስነ ልቦና ወዲ ኣኮሎ ጉዛይ ዝኣተወ ኣነባብራ ማሕበራዊ ክብርታት ናቱ መግለፂ መንነት እውን ኣለዎ ብናተይ ርዲኢት ማለት እዩ እሱ ስለ ዝኾነ ይትወዲ ኣኮሎ ጉዛይ ኩሉ መብዛሕትኡ 900 ተፍቲ ናይ ቃልሲ መድረኽ ላዕልን ታሕትን ዝብል ዘሎ ብግብሪ እንሪኦ ዘለና ማለት እዩ ስለዚ እዚ ብቀሊል ዝርከብ ኣይኮነን እዚ ስለ ዝኾነ እቲ ኣብ ልዕለና ዘካየዱ ዘሎ እሞ ከዓ ብሕዋትና ናይ ብሓቂ ዝሕዝን ነገር እዩ ከምዚ ዓይነት ተጋባብ ሃገራዊ ፍታሕ ክመፅእ ኣይኽእሉ እዮም እቶም ብሃገር ትፈትሩ ተሓስቡ ማለት እዩ ኣብ ሃገራዊ ቃልሲ ዝኾነ ይኹን ፍታሕ ከምዘይመፅእ ኣነ ፈልጥ እንዴ ተመስኪሩ እዩ ርኢናዮ ኢና ዝጭበጥ ነገር የለን ኣብ ባይታ የለን ብመልሓስ ኣይኮንካን ሃገር ትሰርሕ ሃገር ማለት ከዓ ህዝቢ ማለት እዩ ህዝቢ እንዳፀነተ ብዛዕባ ህዝቢ ዘይሓስቡ ኣንፃር ዝፀንት ዘሎ ሕብረተሰብ ኣንፃር እቲ ነቲ ዘፅንት ዘሎ ሕብረተሰብ ዝዕጥቁ ዘስንቁ ነቲ ዘፅንት ዘሎ ስርዓት እውን ኣብ ጎድኒ ኮይኖም ዝተሰለፉ ሕብረተሰባት ኣሉ ነዚኦም ኣብ ክንዲ እንዳመኸርካ እንዳመዓድካ ነቲ ባይታ ዘሎ ሓቂ እንዳረዳእካ ነቲ ዝበፅሕካዮ ንቕሓት ናይ ቃልሲ መንፈስ እንዳረኣኻ ክንዲ ዝኽየድ ግን ንዕኦም እንዳደገፍካ ነቲ ተቃላሳይ ሕብረተሰብ እንዳደቆስካ ዝግበር ቃልሲ ሃገራዊ ፍታሕ ኣይኮነን ወላ ሓንቲ ዘምፅኦ ፍታሕ የለን እቲ ሃገራዊ ቃልሲ ዝበሃል እውን ፈሽል እዩ ድሕሪ ሕጂ ብሃገር ዝበሃል ነገር ቃልሲ ከምዘየለ ኣነ 100% ብናተይ ርዲኢት የረጋግፅ ማለት እዩ ፈተፈት ኢሉ እውን ፈሽል ስለዚ እዚ ዝብርኒተ ዘለኒ የለይ ዛብካ ንዕድል ኣነ የርካ ቴንክ ዩ ሻውሻ ከንቲባ ሓወይ ቴንክ ዩ يغني صبوا حساب ثانك يو يا اخلك اوكي مقوت انتي تبلا الله ابطقمي تزارب قال ملت بلنا الله مقوت يانا دقات ابطقمي تزاربون تخليها مالتي اتيها صقام دلو يكون
سلام سلام مرحبا دسو كيف وعلم مرحبا سلام لها سلامي سلام الله مسكن عنا زابير مسكن سلام مجمريا سلام نقولو نزي ابز ميدا ابز لايف زكاتا تبزلو نقولو داورجا كله غزاي بحلفي مالتي ثانك هم دما نفتوت اورجا كله غزاي نقولهم عبيتنا اشتو زي فلالاي هم دما بزياده نعخانتي مدب صب غيركا خمزي غيركا بزعباتي عدخان عودخان ويكا حزبخان ني مدب مسعاغا زياده مسغنكا مالتي ثانك ابو زلو حصر زبل ريتي زلن دم تسمع على دي وا اسمع له انا حصر زبل مدغتي يذهب نسخه مجمريا ابتي نايناس حاونا نحنا بولكي صلئي يبلنان مزخونه سب مالتي ግን ابت حسابنا خنزرارب ابتي قداماي زهبه حساب ويكات العلكا زل حساب ناي كلنا حسابي مالتي المنصر نسينا نحنا كم سبات نعنا مرنعو يكوننا نعجي خنزارب نبعلنا نلبملو نبعلنا نغورحلو نبعلنا صباح نغو زتقمنا اتخنبرلو نخيل إنا نزرارب دأمبر بزعبا نسو زبلو إلويو سمعنا ينا ግን ኣብትናቱ ይኮና ነበር ሓደ ውልቀ ሰብዩ ውልቀ ሰብ ከዓ ደስ ወሎ خزارب ተዓዲሙ መጺው እቲ ዝዓደሞ ስጋብ ዘፍቀደሉ ታግዚኡ ስለ ዘኽበረሉ ንሱኻ ንዑድ መስሎ ገይሩ ከም ተሰማዕና ይኹለና ኻኔ በመደብ የመጽ እንተይሉ መደቡ ንሱ ነቲ መደቡ ዘውፀ ወይ ከዓ ነቲ ንሱ ዝሓሰበ ሓሳብ ንዑ ሰኒቁ ዝኸይድ ሕብረተሰብ ስጋብ ዘይብልና ካብ ነፍሲ ጀሚረ ማለት እዩ ለአንጻሩ ከዓ ንሕና ካሊእ ዓለም ከም ዘለና ወይ ከዓ እቲ ንሕና ንደልዮ ويكات نحنا زربحنا نعنا تقدم حجي زطفنا ابو خنبر سلذي ندلي ويكاتي قدم حجي زدخمنا ويكابتي تمالي قتلنا سب نابو تمليسنا كنحاسبن كنبرن سغاب زي ندلي نتي بحجي ندلي زلنا برهان كمي غرنا نولعو انا نزراربن كنمعادن زلنا زبل حسابي زلنا مجمريا مالك ስለዚህ ትዝቦሎ እንተደገምናዮ ጸማም ሓደ ደርፎ ይኾነና ምንቲ አፍተን ናይ ወረጃ ኮሎ ጉዛይ ዝብላ ሓንቲ ቁርብ ከም ኣምር ክትቀሰልካ ማለት እዩ ኣብ እና ኣለኒ ካብኡ ከዓ ተረፍተልኒ ግዜ እንተልኒ ከዓ ክሳሕ ገብር እየ ብመጀመርያ ኣውራጃ ማለት እንታይ ማለት እዩ ካብ ዝብል ሓደ ናይ ሃገር ከምዚ ንኣብነት እንተልና ደብሰ ሓወይሲ በዓል ሓዳሪኻ حدار نخد قبر سيك الكيدان غير كان لها مالتي تقال كيدان يزمبر كان عخا مالتي هاجر كنول تخوينا هاتا اوراجا مالت قال كيدان ني هاجري انا بويا ترجمه اوراجا زي ولا هاجر كا كمسرتو هاجري لنا خنصوعين خلينا مالتي تا اوراجا كلو غزاي وي تا اوراجا سرايا اوراجا حماس ينبلن تنكالوت كوم عينت زوكل انت الليون حق انت الليون طرناف انت الليون بعلن كزارباليان انا بزعبا تا اوراجا كلو غزاي خزارب مالتي تا اوراجا كلو غزاي أوراجا ترايلنا خندر حالفو زي كناسي نخالي يقول بركع مالتي هاجر أوراجا كله جزء انتنا يقول نهاجر زمتن زقمتي ويك أنا هاجر زمتن رأز اللوي حجز متى يكونن كابو بطاتنا خابت انت تكمتي زنابورو لحبرة السب زنبري السيل سقاب حجي نعنا في نازل سرعات سقاب زمتسم على سقاب تي بحجي سقابتي 96 أنا ذكرت نسي أو شت أوراجا كله جزاي بحجي أوراجا كله جزاي أقوال تجزيمات وتص تالي حجي نفلت لنا نحن مالتي نالبات توم كنا يزغونو يفلتوا غونو أنا أركب اللي مالتي سلازي نتي زنبرن زلون أي فلت أني الكا سقع خندو زاكل عدبها ويكأن حبرت سبع عدبها سقع خندو خطقاشش لنفس خا خطقاشش ذا الغامبر ምንም ተኾነ በአኻ ዝቕየር ሰብ የለን ወይ ከዓ ኣብቲ ንስኻ ትነብሮ ዝነብር ኣካል የለን ኢልካ ዝሕለፍ ኮይኑ ዝስምዐኒ ማለት እዩ ምስኣ ውስኽ ኣቢለ እንታይ ክብል ደልየ ሕጊ ኣውራጃ ኮሎ ጉዛይ ሕጊ ኣውራጃ ኮሎ ጉዛይ እዚ ሕጂ በዓል ኣውሮፓ ሕብረት ንበለን ኩለን እዘን ምዕቡላት ሃገራት ዝጥቀማሉ ዘለዋ ይትረፍደ መሰል ወዲ ሰብ መሰል ናይ እንስሳ ኣኽቢረን ዝኸዳሉ ዘለዋ እዚ ንመጀመርያ ግዜ ኣብ ኣውራጃ ኮሎ ጉዛይ እዩ ተነዲፉ እስቲል ስጋብ ሕጂ ካሎ ማለት እዩ ካብቲ ሓደ ዘገርመካ ይትረፍዶ ናይ ሰብ ሕጊ ኣድጊ እውን ዝባና ዝገፀበት
وانا أنا خيسعنا بعمس نخيسعنا حق ذا سفري ورجع كل جزاي زي يفلتني أنت يلو أفتح متحف كيلو كريو خيل الله سلازم مسمولو مسرجنا خمسة لنا إنا بتي نتنكحتي ويكا نسلا زربا الكادي كونكا ويكا نسلا موجوته الكادي كونكا تقرب كل جزء مسرجين تلك كان صار خريعها مالتي سب زبالة يبل بزي قدس يترف ده ناس ندافلت بألا فتشة زارو وزنبر زرباسي تزي فلتون انت تخاتي عكا مسرجي حسكا هتغربه كتقوم تقول لك مالتي نزي حاجة زبلو زلخو حصوت كله زخل سبيل لن أدقي مالت أدقيا وانا دوسيخة تمتاي تمت نبرت كيا نتا أف زي بالله أدقي زبانا قد سيبو خلو بعامت كيتسعنا ويسسعخا نخيتسعنا ما نمسب حقي بالحق خسيسو كقطعك خمس خيل حق أورجا كله زي يترف نت بأفوت الزارب بعلو طريقنا حق زقرب زي كونس نتأف زي بلون أف كوينو يزخدو حبرته سب أورجا كله زي زبل أنا بوجني مالك إذا قام منزل ندفع إنتنا أبوتاتنا كاب أدنته جلبا كاب أدنته سجاب أم بس تجلبا بحنت شمت بحنت حقي تتأميرو زخيل حبرته سبي مالك إذا مخانينا نفلت نحن مالك كلنا دك أورجا كله زي كأنا أمن الله حكي مالك لذي من البات يا ناس مسكالي بوليتيكا أتأساسيرو ويكا مسكالي أتحساسبا أتأساسيرو ويكا نسوز دولي نجارات كل خيلي ويون لوك هون خيلي أنا دفعت قد يبلي زي حرفاف جامين على زرار بزنا إيجينا جنا إنه أموتانينا بده حدا وجنون كثرة صحيفة نيرة خبرات حواد مبزحة جزية أبترنا فيتات زجبر كاب حلوف تمكرنا ويتعذبتنا نكتاتلو نجارات عنده السؤال تايو حدا أبال من البعض أفتز خودو زلوا أنت زي ما يكوا كم تزدل يزل أنت زي كوين له مسمس فتيرو مسكالوت حبرة حساب مسكالوت ودبات يجاچوي أمبر أبلات بروح متاعي ويكا أتوما مريحين زلون بلهم أبتارا زلوا كم زعينت كم زنس زبلو زنبرة كندو زأكل زلفتات كندو زأكل مسنعق كندو زأكل كاب حقن سنة سرعاتن زوجة ما أبيت عدم أما خل عدم كندو زأكل حبرة سبب كسنعقون كندو زأكل بدعتات كزاربون كم زي يخولي فلت يترف دني سدراخا مالتيو نجزاخا نبيت سبكا نخالوت قوانتون كندو زأكل بدعة تزارب يدخلنا خيل زامن مالت لازم بمنصر زي كنريق نكلا لنا نالبات يا ناس نحن يفتشناين ويون توم نعوذ قضاء أكلات ويكاتهم ناتو أبالات أوش تزلو تجمعات سجاب بجبو قليسهم زي زرقحنا أبزمت نجرجن يا ناس نزق الدايدي بزعبات تمالي زبولو ويبغت ما زبولو بتحقق هو خمس خل كن أمن كن كلا لنا نخم تعزب تكن كن حزين عمر مسودة على لغ نجرجن يمنا من البات أبزي فيسبوكات بزح كتصحاب وعيدو أنا ون حدا خبطهم صحاف كي مالك جن نجزاو سمعتنا دا أمبر مفتاحيتها يكون لنا نبل إذا حجي غريب كذا لخا نزيات صلوا سباتون بزحات يوم أذكر ده كذا لهم على تيه إذا حجين من تاي بزعبا يا ناس يزاروا له بزعبا يا ناس نزمت أجندة خفيفة نزبل نعشى مسلي نزستو علقن ولا حد تقم يقولون مالك إذا حجين يزاروا زلنا خا كابو زحلف نجرح نخي خيد مالت إحنا خم حبرة سب يتقمنا ذي كون زلص نحنا يقول إننا خم زلوا نخرده نسو إلوي قالوا نخي دقمو وين أنا زارب زلنا مالك أنت دقي ممون كم ناطينا ترى زربا خوينا خنحالفو مالتي ولا حدا عنا كابت مسمرنا كابتي ندليو وي كابت تنبيتنا وي كابت حقي نحنا ندليو كما زاب لنا زغل سب كم زيله كنأمن كنكلا لنا زبل امنتي زلنا مالتي كالي مساو سخبيله ابتا بحلفي سكفتا ابتا ناي سكفتا نيشتي مره غور غبري سكفتا زبها ነገር አለና كل ጊዜ نحنا دقاو رجا كل ጊዜ سكفتنا انتايو لبونا ناي ولدنا ينبر نحنا بعنا زمصنا يونا يكونن ولدنا خوميم ولدنا كل ጊዜ مسلعتهم يوم بحقي صبا سيتم زدقسو مالتي سغا خندو تصاباتي يكون سغا خندو تغوداتي يكون سغا خندو غورحات تنكولنياتات ونا يكونن بمنصرو نحناون نولد ولدنا خوم إلنا ننبر زدنا مالتي سكفتاتنا كل ጊዜ حماق نغير كبنا خنبل زز متصب نعانا مالت كمزي نهي مخيد عودي
ከኺደና እዩ ዝነብር ዘሎ ማለት ማለት ዓውዲ ዓውዲ ወዲካ ዝኾነ ስገም ወለ ስርናይ ዘይተኣደኖ ውዕሮ ምፅኻ ትረግፆም ንሕና ንኣውራጅ ደቂ ኣውራጃ ኩሉ ግዜ ከዓ ዝመፀ ይዝረግፀና ማለት እዩ ንምንታይ ዳ ኣብቲ ንሕና ኣብቲ ንሶም ዝደልይዎ ዕሰሉ ክብሉና ከለዉ ናይ ፅጉማት ይኹን ናይ ሰላማዊ ሰልፊ ይኹን ናይዞም ኩለን ውድባት ኣገልገልቲ ኮይና ክንነብር ከለና ጀጋኑ ደቂ ኣውራጃ ኩሉ ግዜ እናተባህለ ይፍከር ኢልካ በዚ ከዓ ክትሓስብ ክትክእል ኣለካ ማለት ወይ ከዓ እቶም ዝሰምዑ ዘለኹም በዚ ክንሓስብ ክንክእል ኣለና ማለት ስለዚ ንዕኦም እቲ ዝሕጉሶም ነገር ክንገብር ከለና ንሕና ጀጋኑ ኮይና ንቐርብ ኣብቲ ረብሓና ንሕና ክንረብሐሉ ዝግብአና ወይ ከዓ ንሕና ክንመሃረሉ ንሕና ክንምዕብለሉ ወይ ከዓ ንሕና ክንጥቀመሉ ዝግብአና ነገራት ግን ኩሉ ግዜ ነዛ መድረክ እዚኣ ክንወፃ ኣይደሊናን እዮም ማለት እዩ ነዚኣ ክንወፃ እንተኮይንና ግን ንሕና በላሕቲ ክንከውን ኣለና ንሕና ክንመሃር ክንክእል ኣለና ንሕና ኣስተውዕልቲ ክንከውን ክንክእል ኣለና ካብ ዝሓለፈ ነገር ከዓ ኩሉ ግዜ ክንመሃር ክንክእል ኣለና ማለት እዩ እምበር ብዛዕባ ንያናስ እጂ ዝኣክልን ዝመስልን ተፀረፍናዮ ፀርፊ ወላ ሓንቲ ፅዕነት ኣድገ ይከውንን እዩ ግን ብልክዕ ሕጂ ክንደይ በላሕቲ ደቂ ኣውራጃ ኩሉ ግዜ ነዚ ጉዳይ ብጣዕሚ ከም ዝሓምሉ ይፈልጥ እየ ኣነ ብጣዕሚ ማለት እዩ ግን እንታይ መሲልካ ኣብዘይ ለባም ክትከውን ምፍታን ከዓ ናይ ብሓቂ ካብቲ ዝኸፍአ ናይ ድሑራት ኣተሓሳስባ ኢለ ዝገልፁ ኣነ ማለት እዩ ምክንያቱ ኣብ ግዜኡ ናብ ሰዓቱን እንተዘይስሚዕካዮ ብኣኽብሮት መልእኽትካ እንተዘይሰዲድካ እውን ብመሰረቱ ንስኻ ከም ሕብረተሰብ ናይ ምንባር ክእለኻ እውን ኣፀጋሚ ኢለ ዝሓልፎ ማለት እዩ እምበር ክንደይ በላሕትን ክንደይ መምሃራትን ተፀጊዖም ነዚ ጉዳይ ሙሉእ መዓልቲ ክከታተልዎን ሙሉእ ቅነ ክከታተልዎን ብዛዕባኡ እውን ብውሽጢ መስመር ብዙሕ ክዘራረብሉ ፀኒዮም ከም ዘለዉ ፅቡቅ ገይረ ዝፈልጥ ኣነ ግን እንታይ ኮይኖም ከምዛ ንስኻ ሕልና ጌርካ ወፂኻያ ዘለካ ከማ ገይሮም ዘይወፅኹ ስለምንታይ እዩ ወይ ከዓ ኣብቲ ዝወሃብ ዘሎ እውን መራጎዳ ሓሳብ ከሎ ኣማራፅታት ኣሎ ስጋዕ ክንዲ ወላ ብውልቅኻ እንተዘይወፃኻ ነቲ ክገብር እየ ዝበለ ግን ዕንቅፋት ኮንካ ምቕራብ ማለት እንታይ ማለት እዩ እንዳ ክሳድካ እንዳተረገፅካሲ ኣብኡ ተጨፍሊቅካ ንበር ማለት እዩ ብሓፂሩ ብሕልፊ ከዓ እሞ ከዓ የናስ ማለት ከም ወዲ ኣውረጃ ኩሉ ግዜ ንሓውና ዝኣክል እሞ ንዓደቡ ኣነ ብል ኣብታ መወዳእታ ክብላ ዝደሊ ንየናስ ማለት ኣቡ ብሂወት እንተልዩ ንዛ ዘረባ እዚኣ እንተዝሰምዓ ነይሩ እዛ ሕጊ የላን ኣብ ኣውረጃ ኩሉ ግዜ ከምዚ ዓይነት ምሕደራ የለን ወይ ከዓ ደቂ ኣውረጃ ኩሉ ግዜ እውን ብከምዚ ተጠርኒፎም ናብ ኩናት ኣይቀረቡን ከምኡ ዝበሃል ነገር የለን ኢሉ ዘቋሾ ዝነበረ ወይ ከዓ ብድዐ በቃ ከምኡ ዓይነት ማለት ምሰለከ ናይ ምናእስ ዝዛረቦ ዝነበረ ኣቡ ማለት ከም ወዲ ኣውረጃ ኩሉ ግዜ እንተዝሰምዓ ነይሩ ውላደይ ኮንካን ክብሎ እውን ኣይምተፀገመን ኢለ ዝኣምን ኣነ ፍፅም ማለት እዩ ከምኡ እየ ዝኣምን ስለዚ ምናልባት ግን ንሱ ናይ ውልቁ ስለ ዝኾነ ማለት ንዕኡ ትደስ ዝበሎ ተዛሪብሎ ዝኾነ ይኹን ሰብ ግን ብቂምታ ዘይኮንና ክንሕዞ ዘለና ንሕና እቲ ንሱ ዝበሎ ንዓና መምሃሪ ክንጥቀመሉ ኣለና ኢለ ዝሓልፋ እተን ወደ ሓንካን ካልኦት ሪጋምንታን ክህበካ ኢለ ቅልጥፍ ኢለ ዝዛረባ ዘለኹ ነዚኣ መሰብቲ ቅንዲ ሓሳበይ ኣጆኻ ግን መደብካ ብጣዕሚ ደስ ኢልኒ ኣብ ጎንኩም ኣለና ከዓ ዋላ ኣብቲ ኩሉ ነገራት ሃልና ቀትሪ እውን ፅሒፈየ ማለት እዩ ሰብ ብካሊእ ጉዳዩ ከምኡታት ኮይኑ ፀጋጊምዎ ወላ ኣብ ሓደ ናብ ሓደ እንተበለ ስጋዕ ክንዱ ዓደቦ ሕሊፉ ዝህብ ሰብ ከም ዘየለ ግን ኩሉ ሰብ ክርድኦ ክኽእል ኣሎ ኢለ ዝኣምን ኣነ ብወገነ ማለት እዩ ትቐንዲ ሕልምና ከዓ ንሱ እዩ ትቐንዲ መፍትሒና እውን ንዓና ኢልና ንኣምነሉ እውን ንሱ እዩ ማለት ካሊእ መራፂ የብልናን እቲ ካሊእ ንገብሮ ከምዚ ቀፅዖ መደረብታ ወይ ቁሪ ከይውድአካ ኢልካ ጃከ ትድርበሉ መዋስኽቲ ደኣ እምበር ንዓና ትቐንዲ ገዳስን ቀንዲ ክንሰርሐሉ ዘለናን ወይ ክንነብረሉ ዘለናን ሕምረትና ንሱ እዩ ፈቲና ፀሊና ማለት እዩ ብዘይ ንሱ እውን ክንነብር ኣይንኽእልና ከም ሕብረተሰብ ማለት እዩ እዚያን ወደ ሓንካን ክብረት ይሃበለይ ተቐኒየለይ ተስሓወት ቴንክ ዩ ሻምበል ቀዳማይ ዘለዋ እንደውለሊና እንታይ ንገብር ንኣቢልኩማ ኒው ላውዲያ ተስፋ ገለ ኦኬ Humano. Wow. Arais kena. I think wala messenger do ilka lay tsani ka.
وقالي أبي داري كان عالمي من تحزرقه سلامني اللهم دو لا أنا لا والله مسنجر كله يلقى شكله دا سكاي ولا الناس عبازه هم بزم سنة لا ربي شوكم زي كونكسي وقالي تايدي حبلكم ديدي تايدي حبلكم ديدي وقالي أنا عالمي وعالي ناس عشيل زي كون عشيلكم لي أنا غيره تاي لا مسيركم لا لا وقالي لا ربي ما يجي تاي سيركا صراحة وقالي نحن هاد لكم الله أخلاص سبعتنا أخلاص لزلنا دلواس لزلنا سجن بعدين ردي قالوا كم حدا جزع كم حدا سدرا بيت حدا سيك أيساني ردي قالوا وقالي بحالي ناسكم إلهم ولا وناين فتن أبي حدون تاي ما بقولوا ولا تبي أيدا وايد فتن نحن تردي قالوا يناسكم إلا زحر نجار يبلان مالتي أقدم أبيلو خمان كومنت صحيفلكم نيرة ترديكم على وجدي نحن أساس السكر يبلان وعزنا هنكسلنا مدمدم تا هنورينا مالتي ندحرك نملو سلو قداي يبلان أزي سبوا مالتي ينواح حسر جزيرة تريوها متى قداي كم تخون نحن ندحرك نملو سلو قداي كم زي لنا زخون سب فلت الله زخون حبرة السب كأخ فلت الله مالتي ما لا مسمر أوكي كم يسمعوك وسمعوا لهم كيف ذيك الأولى ما أنا صاني حباتي وتا أوه يوسيكا الجوها ترى الجوها عليك زيادنا ولينا الجوها انت اقدر انت تصني يوسي قال حساب ما هتصفق ده عارفنا ولينا هذا رايك غريب واحد اوكي دولار كاسك مرحبا بعد ما قاريتنا يوم سلازو غناتي اجا لما انت اتينا خلينا نكاين وصلوا انميتك نقورون زمان بهيانا هو يغني لنا سلام لكم كيف سلامنا سلام اللهم اسلم دمتي سب ممس ورده تطفى اللهم يا مسلمي بيجي دحريك تطفى هم عينتي عزاب الله مش بزغونه انا كنت ياكو خليها مسنجر كايدم سسواتي سلازنبركو نعا وصي دم سي اوكي بزغونه انتي تي ኣብቲ ሓሳበይ ከኣቱ ዝኾነ ወአተን ብዛዕባተን ኢልና ዘለና ሰሚዕኻን እንኳን ካብ ዛዕበን ካልእ ብዙሕ ዝያዳ በቃ ሃራይ እዎ ዝያዳ ናብቲ ናይ ጥርናፈ እንዲ ዘሎ ሰብ ማለት ሚኢቲ ካብ ሚኢቲ ክንፅበ ይብልናን ገለገለ ሰባት ክብሉ ክንፅበ ኣለና እቲ ኣውራጃ እውን ኣብ ውስን ግዜታት ኣነ ንባዕለይ ከቢድ ዝኾነ ተቃውሞ ይነርኒ ምክንያቱ ምስ ገለገለ ኩነታት ይኸይድ ነይሩ እዩ ሕጂ ግን ኣብዚ ዘለናዮ ግዜ ግን ካልእ ዋላ ሓንቲ ማራፂ የብልናን ግን እንታይ ኢና ክንገብር ዘለና ኩሉ ግዜ እቲ ንዛረቦ ንምትግባሩ ግን ክንቃለስ ኣለና ማለት ኣግብሪ ንሕና ሕጂ ብደረጃ ሰራውስ ወኪልና ከነقوم ኣለና ሰራውስን ክንእከብ ኣለና ህዝብና ከነተስኦ ኣለና ሕጂ ንምንታይ ይኸምኡ መስለካ ንዓይሲ መን ዝኾነ ወዲ ተዓድና ፈልጠኒ ምክንያቱ ድሕሪ ባይታ ይትፈልጥ ኢኻ ኣነ እንታይ ጠባይ ይትፈልጥ ኢኻ ምስ ህግደፍ እንታይ ይርክብ ኣለኒ የብለይን ኩሉ ትፈልጥ ኢኻ ኩሉ ይፈልጥ ኢቲ ማለት ሲቲ ከባቢ ሕጂ بدرجة عد نحر غيركايو እንዳተጻፈፈ ስለዝኸይድ بدرجة عد ከምኡ ገይሩ ጠርነፍትና እንዳገበርና ኸይድና
ኣማራፂ የብልናን ሕጂ ኤርትራዊነት ክጥርፍ እየ ኢሉ ዝሓልም ካብ ብዕራይ ፀባ ምፅባይ ይሕሾ ሕጂ ፈፂሙ ክኸውን ኣይክእልን ምክንያቱ ፈፂምና ተጋማሚዕና ኢና ሕጂ ብፍላይ ምስ ናይ ትግራይ ስለዚ ንሕና ህዝብና ከነድሕን ንሕና ከዓኒ ዝያዳ ምስ ናይ ትግራይ ምውጋድና እውን ኣብ ሓደጋ ኢና ነእትዎ ዘለና ህዝብና ምክንያቱ ብዝገበርናዮ ደይኮነስ ብዝገበርናዮ ሕጂ ብጉህድ ዘይኮነስ ብዘይገበርናዮ እውን ተሓመይትን ተነቀፍትን መዓት ፀገማት እዩ ብዛዕባና ዝዝረብ ብዘይገበርናዮ ማለት እዩ ሕጂ ግን ብቁልዕ ንሕና ኣንፃር ዝዓመፅ ኣንፃር ዝግበር ዘሎ ደው ስለ ዝበልና እንተዳ እዚ ሓይሊ እዚ ተዓዊቱ እዚ ናይ ኣምሓራ ሓይሊ ኣባና ከቢድ ዝኾነ ሳዕቤን ከውርድ ከም ዝኽእል ኣሚንና በዚ ህዝብና ንጠርፍ ክንጥረፍ ከለና ግን በቃ በቲ ሓድታትና ጌርና ንበገስ ሱር ሒዝና ንበገስ እሞ ፈፂሙ ናህና ቀሊል እዩ ንሕና ብልክዕ እንታይ መስለካ ኩላህና ሓደ ኢና ክንብል ከለና ምናልባት ገሊኡ ዘይርድኦ ኣሎ እምበር ስነ ልቦና ዝበሃል ኣሎ ንኣብነት መብዛሕትኡ ዝናህና ህዝቢ ሳእን ገንዘብ ዝመውታ መንገዲ የለን መብዛሕትኡ ተሓጋጋዛይ እዩ ከመይ ኮይና ዳ ንሕና ንበይንና ከምኡ ኮይና ገሊኦም እኮ ወዲ ሓውቦም ደቂ ገሊኦም እንዳሞቱ ከለዉ ከምኡ ዝበሃል ባህሊ የብሎ ንባዕሉ እዚ ዓገብ ምባል ዶብ ክንፈሊ ከለና ስለምንታይ ንሕና ከምኡ ኮይና ስለዚ ሰብ ነብሱ ክሓታ ኣለዎ ስለምንታይ ኢና ንሕና ከምኡ ዓይነት ባህሪ ነጥር ዘለና ስለምንታይ ኢና ንእስያስከ ዝኩሉ ዓገብ ንብል ዘለና ምክንያቱ ንሕና ሕጂ እንታይ እዩ ሃሲና መስለካ ኤርትራውነት ክንገብር ክንብል ይመፁና ሎሙ ክንብል በዚሖም ኢሎም ፈንጡሕና ስምረት በዚሕ ኢሉ ተጥፈንጥሕ ግንባር ሃገራዊ ድሕነት በዚሕኩም ዝብለካ ዘለውን እንታይ ስለ ዝኾነ እዩ ማለት ናብ መስዋዕቲ ናብ ስራሕ ኢኻ ትኸይድ ዘለካ ግን ይጥርጥረካ ስለ ዝኾነ እንተ በዚሕስ ክዕምፀኒ ዝብል ኣብ ኣእምሮ ስለ ዝሰርዐ እንተ ኮይኑ እምበር እንተ በዚሕካ ትምጎስ ጥራይ ኢኻ ናሲ ንዓ ወፈራ ለንን ድሕሪ ኢልካናስ እንድሕሪ ገዛውትና መፂናስ በዚሕኩም ንስኩም ኣይኮንካ ትብለና ዝያዳ ተመጉሰና ተቐኒለ ኢኻ ትብለና ግን ኣብቲ ኤርትራ ከምዚ ኣጣራጥራ ስለ ዘሎ ስለ ዝጠርጥሩ ስለ ዝፈርሁ ካልእ ስነ ልቦና ስለ ዘሎ በዚሖም እንዳተባሃለ ኩሉ ፈሺሉ በዓል ወላ ዝና ሕጂ ያእክል እንድሕር ሪእኻዮ ንሶም ናይ ኣውራጃ ኮይኖም ኣውራጃ ኮሎ ግዛይ በዚሖም ተባሂሉ ስምረት ከምኡ ኢላ ዓንያ ስለዚ ንሕና ከዓ ክንጥርነፍ ክንብል ስለዚ ሕጂ ሮማይ ነገራት ፈሺሉ እዩ ንህና ጥርናፈ ከዓኒ እንድሕር ሪኦም ከዓኒ እቶም ከማና ዝኣምሰሉ ንፁሓት ክመፁና እዮም ክመፁ እዮም ሽዑ ክንጥርነፍ ኢና ምክንያቱ ብወከልቶም ገይሮም እንድሕር መፅኦም ከዓ ተኖ ንፁሓቶም ክመፁ እንድሕር ካብ ሓደ ካብ ዘይተወከለ ዓዲ መፂ ግን ንሱ እንታይ ዕላሙ ይንፈልጠና ብልክዕ ድዩ ክቃወም ደልዩ ዋላስ ክስልየና ደልዩ መፅኡ ኣይንፈልጥና ስለዚ ዝያዳ ንሕና እዚ ካብ ዓድና ካብ ሰራውስ ጀሚርና ክንከይድ ኣለና ዝያዳ ከዓ ነዚ ከዓ ንስራሓሉ ኣነ ኣለኹ ንስኻ ኣለኻ ካልእ ወሲኽና ሰራውስ ከነተስኦ ክንክእል ኣለና ደቂስሎ ብደረጃ ሰራውስ ከዓኒ ሓደ ወኪል ዲ ክልተ ወኪል ሓደ ወኪል ናብቲ ናይ ደርጨን ንሰድድ ደርጨን ከዓኒ ሰለስተ ወኪል የሰዱ ብከምኡ ጌርና ቀሊል ዝኾነ ክንገብር ንኽእልና ህዝብና መስርዕ ዝሓዘ እዩ ባዕላህና ስለዚ ተሓዝናዮ ዘይኮይኑ እምበር ስለዚ ኣይንሕመቕ ናብ ግብሪ ከዓኒ ንሰጋገር እሺ እሺ ያዋን ያለ ብርሃን قالت عنك ولا لا يدول الله دقات الو الو دقات ناسي هو يا انا ودي وين ودي ما تكن ودي لا ودي سيام برقدمه ዋው መስመር አለ ያን ሸውዓተ ነጥቢ ዝበልክዎን እንሱ ዘዛረበን ሰሚዕኻ ያን ኣለኻ ኣብኡ ተኪርካ ተደሊኻ ፅቡቅ እዩ ማለት ምክንያቱ
عندي لو متي سام انت عند لو ما عندك سيتي فلاي جلسات نتين نتفيز استزاربن قنع يزبلو سبات سلزراعه بقنع كاي وصلت منسياتنا فلاي تناي حق عندنا تقلبان يا رجال كل زين كل يكونن تناي بلساتي او رجال طرنا في سرعات تدربينا من قال هم متعذب سيت حزب قنع له بلو سلسمع لازم قنع بخمي مخنيات يزي قنع زي قوم احنا قال سالنا احنا صحا هذا خابوم يها خمي موزي معروفهم قنع تخوين سي انتهي سلستدلي زبلي مالك كتنا عوض هذا دمسي لنا كتنا سكي هذا دمسي بلون الله أنا سامعك الله عاوزين الساعة تنقل دمسي بلون الله سكي جا سمعون زلهم دمسي شكورا نحن شكورا اوكي اجاي سكيب انفايت سدد الله يدخل بزي دمسي بلون الله سدد الله بزي سكيب انفايت سدد الله سكوت لفيديو دمسي تحيت الله يبلا الله دمسي يلا دمسي تحيت الله اوكي دمسي يلا يبلا لا بتي بزي ماسنجر سلز دول كان يعني اوكي سكاره دمسي تقول لهم دمسي يلا ناي مقات يسمعني ولا ناتي ولا اسكي حجه دمسي اوكي حجه ناتي يسمعون دلهم اوكي دحين بزي بينفايت اوكي بس لا بس سامع ما حجة يسمعون دلو بس لا سامع خايف عاقل اسمع الهاك ده اب سبيكر مخنيت غبار ايات انت حراي ጸገም የለን ሕጂ ሰምዑን እንተልዮም ጽቡቕ እዩ اوكي سامع له كيف نقارني لايك سامع له ኣነ እኳ ድሕሪ ኢለ እንዲ ኣትየተን ዝሃብካዮ ነጥብታት ድሕሪ ኢለ ኣትየ ሕጂ ኣነ ግን ኣብኡ እቲ መጀመርታ እቲ ዮናስ እንታይ ኢሉ ስለምንታይ ኢኸ ነቲ ሕግሲ የለን ኢልዎ ወይ ከዓ ንምንታይ እዩ ናይ ኩሉ ኣሳትፎ ኣይነበሮን ገለ ዝብል ዘሎ እንታይ ዓይነት መፅሓፍ እዩ ሰርች ገይሩ ዝያዳ ንሱ እዩ ዝምልሶ ማለት እዩ ንሕና ግን ክንስሕቶ ዘይብልና ሕጊ ናይ እንዳባ ዝብል መጽሐፍ እንተረፍደና አውራጃ አከለ ጉዛይ ናይ ሙሉ አውራጃታት ዝተጻሕፈ ብሕጊ ማሕደር ከም ዝነበረ ኣብ ኩሉ ኣብ መጽሐፍ ሰፊሩሎ እዩ ሓሶት ዘይበሃልሲ መን ሓቲምዎ ካበይና ቤት ኣኻኺቦ ምንታይ ኩሉ ብዝርዝር ታዓይነት ሕግታት የማቐሚጦም መዓስ ዘበን ነይሩ ዝሕግዛት እዚ ኩሉ ኣማጻጽዓ ስለ ዘለዎ እቶም ኣብኡ ዝነበሩ ሰባት ዲዮም ወይ ከዓ ብኣፈ ታሪኽ
سميعهم زسند وسبات سلزلو أبو ززارب أيكونن زي أب compromise ذاتون أيكونن هم زنيرو هم زي نبرن بهال أي نبر أي كونن والتيو بحافش أجن أنا لو ما عند خزارب ورد اللي زلهم نخلص ناس تكم نجري لذا حسبهم تليو انتايو تي أو رجع تبهيلو خلا على الكلوسي أو رجع حماسين أو رجع كله جزاي أو رجع سرايا أو رجع سنحيت دنكل تبهيلو كل على كله أبتي إتراسي انتايو معرخ ندو حدا تأفى في نجر حتى هجراو النت بقى خمزي حدا جنيا نجر كوينو زقلت سي نمنتايو ولا تمتخخاب نمنتاي خات فرحو تتأخاخيب كاسي زاو رجازي أتكب الله زاو رجازي أسترف الله لا تبهل زقبر زلو تفنانات يهم زقبر زلو قال ملكعو زي صحته ويكا معزناتو صحته أزال أربعتاسي كابي يزمت زلو سقيلو زنت أبنا حجيلي قال ملس أبو أنت نفتش زيادة زغنا سبق عسي أبتتقمتات تزاريبو أنت وردت بقيو ونياتو نقول كسبات نايب علوم ذهبوا وين كاني كمزي تاريخ فتو شغل اليوم قال نجار قبري يقول اليوم جن نسوم بذهبوا ملكع نعوم اجرهم لا سعبنا ندحر ملسنا يتحدث نهم ملسنا يتحدث نهم تخوينا ولا تقمتاتنا ونحن اللي نزلنا جن انتي سلمتاي الناس نعوخ نفتشوا صقمات انت اللي كانت صقمات كسبر الا يزقبوا مالتي ስለዚህ انا ابسبيك محور ورجع كل غزا له اب منقصاص نور مصاي خالله مالتي نحنا اب منقصاص نور مصاي مانيفيستو خنن بباي كنا المصينا ابزي اب اورجا كل غزاي ወይ ابسبيك محور اورجا كل غزاي ዝግበሩን ደልዮ ነገርን እንታዩ ከነን በባይ ኮና المصينا مالتي እንታይ ዳ تعاففت مسيلهم اب شجر زودقنا زلو اتحساسباتاسي كمين اليوم كمين اخي كبي ما ماتصوم ببعاغمنا تنتينا انتورينا طبق كون يسمعنا مالتي انا انت يزبل اذا اورجا زبل مجمرتا اماتصو ولا ابغصات جوجل اسفيرو خبزلو كابتا شعي كفل الزمن جميرو كم زنبره كم يو زنغركا اب جوجل اسفيرو موزل ግን كله اب جوجل سفره حق ديو ويكاسيتي لاي بحق سبيسيفيك زخونه ديت جماو زقمطو انتينا نخلاصنا زغدفي مالتي سيرش تقبر كلها ግን كمزي ترئ مالتي قصيلو اذا هاجر زي اذا ايرترا تبحال اب شعات اورجاتات تمقاقيلا كتمحادر كلا اب شحن شومنت ميت انتسعن مغزاتاوي دبوعل كتقوم كلا اذا هاجر زي باورجاتات يقويما اذا اورجاتات ግን كمتافانني امنن حلحلو فقر زيبلو وين كاني شجرات كم زلوو تحت هاجراونت كم زخونه از كل شجرات كم زلوو استغبر ነገር كابي يزنقل እንብላለና ሀገራት ባውረጃታት ዝመሓደራ ሀገራት ማልያ ዘይብለን ሀገራት ኣለዋ ባውረጃታት ዝመሓደራ ቻይና ብ20 ክልተና አውረጃት ብ23 አውረጃት እንድሕራት መሓደር ኮይና ህንድ ብ20 ክልተና አውረጃታት ሆላንድ ብ10 ክልተ ብ9 ስዊዘርላንድ ከምኡ ካናዳ ብ10 አውረጃታት መሓደር ኢትዮጵያ ከምኡ ሱዳን ከምኡ እዘን ኩለን ሀገራት ባውረጃታት እንዳተመሓደራ ከለዋ ከምዛ ዓይነት ሽግራት ከምዛ ዓይነት ኣብ ልዕልና ዘሎ ሽግራት نحنا رئينا سمعنا أين فلتنا زلنا عدون بأوراجات محدر 14 أوراجات مقاولات محدر زخونا يقول شجرجن دك أوراجا 50 دم دك أوراجا 50 دم نبينهم تأكيدهم كل عالو نبينهم كم زخوخان رئينا سمعنا أين فلتن مالج جن بحثشة ناسنا عم تسألوا شجرالوي ناسنا عم تسألوا لامنت إليان أبي يرترى أنكلو اندحر دات إليان إتي سجاتاتنا يبحرن سجاتاتنا يمدرن كمزمز اندحر دا أخوينو انتاي خجبر زلو حبرتسب تأخاخيبو هجراو طرنافن خيغبر تأخاخيبو هجر نخيقوم تأخاخيبو هجراو حيل نخيقوم انتي خاط قبر زلكا خاط كفافلو يزلكا اورجا حماسين ابل علي اورجا سراي ابل علي اورجا حماسين متفنانات اندا فتركا ابنا حد حلو زيت امامن حزبي ابنا حد حلو زيت امامن حزبي مهناص مالتي كيدو ناب انجليز كساغر كلون كاب 4 حزنا خسب 50 51 كنتن زلو اوانات انتريناون اتن كلنا ابو زقما زنبرا ناي منقسقاسات انترينا بهايمانوتن باوراجان شجر زنبريو بدحريون تمصيناون كما اب هايمانوتن اب اوراجاتاتن متفنان اندا فطره هايله سلاسه اب فدريشن اندا اقارنه مسقارنا مالتي 1950 زخون زله مسلاني كا زخفه مفللايات كم زنبري زرئيكا
ድሕሪኡ ቀጢሉ ናብ ሱሳታት ክወርድ ከሎ ወይ ከዓኒ ናብ መግዛእቲ ናይ ደርጊ ክከብል ከሎውን እዚኦም ከዳዓትዮም እዚኦም ሻዕብያዮም እዚኦም ወንበዴዮም እዚኦም ገሊኦም እንዳበልካ ከዓኒ ኣብ ውሽጢ እቲ ሕብረተሰብ ማዕልያ ዘይብሉ ሽግራትን ማዕልያ ዘይብሉ ምፍለላያትን ነይሩ እዩ ዋላ ኣብ ውሽጢ ናይ ህዝባዊ ግንባር ቃልሲ እንተሪኢና እውን ኩላቶም ከም ዝምስክርዎ ዘለዉ እቶም ኣብኡ ዝተጋደሉ ይኹኑ ኣብኡ ዝነበሩ ይኹኑ ክምስክርዎ ከለዉ እንታይ እዮም ዝብሉ ዘለዉ ኣብቲ ውሽጢ ነዚ ወዲ ሓማሴን ይተጠንቀቐሉ ነዚ ወዲ ከለጉዛ ይተጠንቀቐሉ እታ ሕብእቲ ሰልፊ ዝነበረት ካብ ሓደ ኣውራጃ እያ እታ ከምዚ ዝነበረት ካብ ከምዚ ኣውራጃ እዩ እንዳተባሃለ ኣብ ውሽጢ ምፍልላያትን ምትፍናናትን ነይሩ እዩ ብደገ ግን እንታይ ሃኒፃቶ ኣብቲ ቃልሲ እንተና ኣውራጃ ኢልካ እንተልዒልካ ወይ ከዓ ዓደ ኢልካ እንተልዒልካ ኣዚኻ በቃ ትሕቲ ሃገራውነት ኢኻ ንስኻ ፅቡብነት ዘለካ ሰብ ኢኻ ንስኻ ገለ ሽግር ክትፈጥር ትኽእል ሰብ ኢኻ ንስኻ ብከምዚኣ ኣቐሚጣቶ ኣብቲ ውሽጢ ዝስራሕ ዝነበረ ግን ሲስተማቲካሊ ነቲ ህዝቢ ዝበታትን እዩ ምክንያቱ እዛ ሕጂ ዘላ ስርዓት ኣብቲ ምብትታን ናይቲ ሕብረተሰብ ወይ ከዓኒ ዝመፀ ገዛእ ሓይሊ ኣብቲ ምብትታን ናይቲ ሕብረተሰብ እዩ ዝነብር ስለዚ እዚ ከምዚ ዓይነት ኣማፃፅኣ ዘለዎ ህዝቢ ከምዚ ዓይነት ኣማፃፅኣ ዘለዎ ሕብረተሰብ እንታይ እዩ ክገብር ዘለዎ ካብ ወለዶ ናብ ወለዶ ጀነሬት መታን ከይገብር ክፍውሶ እዩ ዘለዎ ቀዳምነት እንታይ እዩ ንኣብነት ሃገር ኣብ ዝኾነ ይኹን ኮምፕሮማይዝ ኣያቱን ሃገር እዩ ቀዳምነት ዝውሃብ ሃገር እዩ ቀዳምነት ዝውሃብ ሃገር እዩ ሃገሮም ኣቀዲሞም ግን ኣብ ነፍስ ወከፍ ኣውረጅኦም ብንሶም ዘመሓድርዎ ብንሶም ዝደልይዎ ባጀቶም ብንሶም ዝመርፅዎ መራሒ እንዳተመርሑ እዮም ኣብ ነፍስ ወከፍ ሃገራት ክምርሑ ንሪኦም ዘለና ማለት እዩ ኣብቲ ንሕና እንደልዮ ዘለና ስርዓት እውን ፅባሕ ንግሆ ኣውራጃ ከለጉዛይ ብኣውራጃ ከለጉዛይ ኣብቲ ውሽጢ ዘሎ ሕብረተሰብ መሪሑ ባጀቱ ይኹን ትምህርቱ ይኹን ካልእ ይኹን ክኸይድ እዚ እቲ ምርጫታት እዚ ክመፅእ እንድሕር ኮይኑ ግን ናብ ሃገራዊ ሓይሊ ክወስደና ዝኽእል ኣተሓሳስባታት ክንበታትኾ የብልናን መስመራትና እንድሕር ደኣ ምስቲ ህዝቢ ተበታቲኹ ግን ሽግራት ክመፅእ እዩ ምናልባት ኣነ ኣብዚ ኣብ ከመይ ዝሪኦ በርገዝ ማሕበራት ክህልው ኣለወን ጥርናፈታት ክህልው ኣለዎ ግን ናበይ ንኸይድ ኣለና ናብነት ሸዓተ ኣውራጃታት እንትልየን ናብ ሸዓተ ዳይሬክሽን እንድሕር ደኣ ከድና ሓይልና ይፀናቐቕ እዩ ዘሎ ሓይልና ይዋዳዳእ እዩ ዘሎ ኣብዚ ሰይ ሞመንተም ክንመፅእ እንድሕር ኮይና ናብ ሓደ ቦታ ክንመፅእ እንድሕር ደኣ ኮይና ግን ንሕና ከም ደቂ ሃገር ንስኻ ከምዚኻ ኣይኮናን ክንብል ዘለና እንታይ ደኣ ንዓና ከሰማምዑና ዝኽእሉ ነገራት ኢና ክነቐምጥ ዘለና በኣውራጃ እቲ ጠርነፍ በኣውራጃ ተጠርነፍ ዝብለካ ኣካል የለን ጥርናፈ ክህሉ ዘለዎ ካብ ሓደ ንላዕሊ ጥርናፈ ክህሉ ዘለዎ ምክንያቱ እቲ ሃገር በርገዝ ማሕበራት የድልያ ንኡሳን ማሕበራት የድልያ ጥርናፈታት የድልያ ኣክቲቪስት የድልይዋ ኩሉ ነገር የድልያ እዩ እቲ ሃገር ማለት እዩ ግን ናብ ሓደጋ ዝወስድና እንድሕር ደኣ ኮይኑ ሓይልና ዝመቃቐል እንድሕር ደኣ ኮይኑ በቃ ንቃልስና ዝዕንቅፍ እንድሕር ደኣ ኮይኑ ግን ንሕና ዳግመ ሓሳብ ክንገብረሉ እውን ግዴታ ኣለና እዩ ምክንያቱ ጉጀኻ ሒዝካ ንኣብነት ኣብ ክልተ ጠረር ዝበኣሱ ጓሶት እቲ ሓደ እንተዘይወሪዱ እቲ ሓደ እንተዘይወሪዱ እኮ ዝኾነ ይኹን ምፍላጥ የለን ስለዚ ጎጀኻ ክትሕዝ እንድሕር ደኣ ሒዝካ ናብ ሃገራዊ ሓይሊ ክትመፅእ ኣይትኽእልን ኢኻ ሽግር ክፈጥረልካ እዩ ሓይልኻ ከፃናቐቕ እዩ ስለዚ ንሕና ጀሚርናዮ ኣብ ማዕርፉ እውን ወላ እንተዘይብፃሕናዮ እንታይ እዩ ናበይ እዩ ዝወስደና ዘሎ ገምጋማት ክንገብር ከም ሕብረተሰብ ይግባኣና እዩ ሓደ ሰባት ከምዚ ኣይነበረን ኢሎምና ኢልና ንዕኦም ኢልና እንድሕር ደኣ ኣብ ሜድያታትን ኣብ ግዜና ምቕታልን ንሕልፎ ኮይና ግን ትርጉም የብሉን ስለዚ ንሕና ክንደራደር እዩ ዘለና ዮናስ መፅኡ እንድሕር ደኣ ተዛሪቡ እሞ በቃ ወላ ሓንቲ ጥቕሚ የብሉን ከምዚ ዝኸፋፍለና ብኣብነታት እንዳሰነየ እዚ ሰብ እዚ ይገልፅ ነይሩ እዩ ብኣብነታት እንዳሰነና ከዓ ንሕና ከዓኒ ጥቕምታትና ክንሕብር ጥቕምታትና ከዓ እዝን ጥቕምታትና ነይሩ ወይ ከዓ ጥቕምታትና ከዓ ኣብ ዝመፅእ ግዜ ከምዝን ክኸውን ዘለዎ ክንብል እንተዘይክኢልና ኣብ ከምዚ ሓሸውየ ኢና ክንነብር ስለዚ ናተይ ርእቶ ዝመስል ኣውራጃዊ ጥርናፈ ይኮነን ዝፅላእ ዘሎ ኣውራጃዊ ጥርናፈ እውን ኩላትና ዘለናዮ ስለ ዝኾነ ማለት እዩ እንታይ ደኣ ኣማፃፅኡን ህላዌናን ንህላዌና ዝፃረር እንድሕር ኮይኑ ኣማፃፅኡ ዝያዳ ኣብኡ ኣቲና ሽግራትና ክንፍትሽ እዩ ዝግባኣና ማለት እዩ ሓደ ኣብ ልዕሊ ሓደ ክንተኻፋነን ዘይኮነሲ ሽግራትና ስፔሲፊክ ኣተኪርና
ክንጥሞቶ እዩ ዘለና ባህላዬ የቀኒለይ እዚ ሓሳብናተይ ምናልባት እቲ ንሱ ዝተዛረቦ ቃላት 7 ይኹን 8 ይኹን ወላ 10 ይኹን ወላ ናይ 2 ሰዓት ይኹን ግን ስለምንታይ ንሱ ከምኡ ኢሉ ተዛሪቡ ፐርሰናሊ ኣብዚኻ እውን ኣብ ዝኾነ ይኹን ሜድያ ተሓቲቱ ብትንታነ ከቕርቦ ይኽእል እዩ ንሱ ንዕኡ ዝምልከቶ ማለት እዩ ለዛ ኣብናቶ ኣቲና ብዙሕ እንተዘይተዛረብና ተመራፂ ኮይኑ ይስምዓኒ ግን እቲ ፀገማት ዘምፃልና ዘሎን ጽባሕ ንግሆ ናበይ ይወስደናን ኣማጻጽኡ ከመይ ኢሉ ይመጽዩን ናበይ ገጽና ይኸ ክወስደና ዝኽእል ናብ ዓወት ክወስደና እዩ ወላስ ናብ መንገዲ ምግፋሕ ዲ ክወስደና እዚ ኢና ከመንእሰያት ክንፍትሽ ዘለና ባህላይ ዘለኒ የቀኒለይ ዝሃብ ካምዕ ባዲዮ ንስጥባል መጀመሪያ ንስሓጃ ሓደ ካብቲ ኣባል ናይቲ ኣውራጃ ንክንደይ ግዜ ዝሰዓርካሉን ዝደኸንካሉን እዩ ሕጂ ሓደ ከምኡ ክብሎ ከሎ ምክንያቱ ሳኻ ኣባል ናይቲ ብሩህ መጻኢ ኢኻ ማለት እዩ ስለዚ ሓሳዊ እንድሕር ዳ ንብል ኮይና يهرمك كان نحردا لي وين تعلامها كان نحردا يفرصل لي كم يقدر كأخ حسابه طول مهنياتهم نحنا أبدنا يسرعت وين ما هزباهم بار ناتهم حسابي لنا دا سوق نبلا منا ماليت مهنياتهم طلعت مع بالكم ساعة زقنة إذا زاري بوزر له حمام مهانوت خنا قروي يقباي ناتهم نسبي يصرف زلوا نسبي زنات زلوا يقول كاي كونن بترنافة كونن تسلط زلوا كم يقدركم بترنافة تسلط مراحي مها أبايتو زلوا سر نترنافات نهار مزخيد زلوا فمن دا قبور نديم مزيم لذا خمسيس بلا سب علامات زلوا سب اسم كودن دحر اللي هم تي كم يقولوا حزب خمطكم قويد ما خطرنا في ترناف خلي خديو أبس عزيزين أبايتو زلوا أيوة كلنا ناني خدمة أبال بايتو يزود برا بقول فيهون أبال بايتو يجد لذي كم زي قارون حبرة تفاح عند حد عزب له خينو أنا عنده صبوا كويني تسمعنا من يعطو حدا ترى يخطب له ترى أيقونن حجي እንታይ ይመስልካ ወደ ፀጋ አርገይ ማለት ሲ እንድሕር ዳ ሓደ ሰብሲ ዕድል ናይ ምዝራብ እንድሕር ከፊት ካሉ ወይ እንታይ ኮይኑ ይራኣየካ ከምዛ ዓይነት ሲ እንታይ መስለካ ኢልካ እንድሕር ዳ ዕድል ሂብካዮ ሲ እሞ ኣብ ጣውላ ኮይኑ ሓሳቡ እንድሕር ዳ ገሊጹልካስ ዕላማይ ከፍርሰለዩ እንድሕር ዳኣት ብልኮንጋሲ እንድዒ ብከምዚ ዓይነት ብሓሳብ ዝሃበ ሰብ ዕላማ ዝብተን ዕላማ እንድሕር ኮይኑሞ የብልካል ማለት እዩ ንስኻ ጠቕላላ ይብልካል ማለት እዩ ዕላማ ዝበሃል ይብልካል ማለት እዩ ድሓር ሕብረተሰብ ኣይፈርስን እዩ ሓሳብ ይመጽእ ብሓሳብ ይምከት ጥራሕ ማለት እዩ እሱ ሓሳብ ይብሎ መግለጺ ይብሎ ድሓር ይውክለናዩ ኣይውክለናዩ ኣይኮነን ትቐንዲ ነገር ምንቅስቓስ ንብሩህ መጻኢ ኣፈኛ ከም ኣፈኛ ማለት እዩ ዮናስ ንዓኺድ كم زجبر يلون دحر دا أسديد وو كن وكيليز متزلوا سلطنون بولكو تزاريبوي زوم سوات زي أتوم زغنا يكون وكيله ما يمسؤني الوميم تجي أبو بزح أنت زي أتنا يحيش يوناس جن أبت أولا مسيو تزيد ليه نجار بزرزر أغريبيو ملوخا تزيد ليه نجار بزرزر أغريبيو سلازي نسخة زيد ليه كان نجار بزرزر يخا دا أخذ تقرب زلا كامبر كفر سنادليو كمزي غورو قناصيبو كمزي غيرو ابيلو زبالسي زي اندعي انا ولا لما زلت هونو ناي سمعن مالتي انا ولا حنتي نتا انا زنبركو طرنافه يوناس ابطولا مسي سلازتزاربه ولا حنتي غبرني ولا حنتي تنكفوني ولا حنتي نجر فاينانشال خوغتو لايكل اتحساسبو خوغتو لايكل علامات خصبرو يكل ولا حنتي نجر خغبرو زيكل ስለዚህ انا زخونه يكون سلطان هيبون ان زخونه سب حساب يمص عقم انتليني بحساب يمكتو عقم انت زي بليكا ودي لخ مالتي لذا عايكم خويني زرداني كورحاو اوكي رح نحرح عندي توات ساقام ضلو يطل ناتا حسابي مهنياتو انتاي داتا ناتو جيغا هجي حساب كشيط ويدما كاتا عمسي خبان ابدا اب اخما انت زقبرا صباطي انيرا انا كوني لي خارمو عمسي لهم عندي زياغان بعلا هجي حدا كابتي زي موري مهنياتو طاولا كاتا كأمن يمسي زلو خد على لوما انيخ كهرم هاي مساخن نزغون اني ناس كهرم هاي مساخن بروح مساخ كهرم هاي مساخ حساب شيء ويد ما كاتا ولا نسون دحراتيو انا وني لي من راه غلغله فات كاتي خلي كاتا خلي بيناي شوات يا قميته بيناي مخنيات خزي لازم سوقن انت ايلو حساب شيء متي انت زبلنا وي كاتا متي انت زبلنا صبوني اسو انت ايلو كون ايله خهرم وصقع عركي بطعمي شجر زللنا حدا انتاي دمسلكا ابزي يጭበጥ ነገር ابزي يولى ነገር ابز حلفه ነገር ابز موته ነገር
عدي يبلكا حقي حاسكا ولا حنت نجار أبزي بلكا أبزي بلنا نزارب كلنا بتعمل زحزنكا مهنياتو ندامامت سلازلنا ينامبر أنا بتعمي وكمان اختاي تقولني مهنياتوس حقينا يندبا نيرو يلكا حجي بزعبا بزعبو نسخة تحمم أبز ساعات زسي مهنياتو زي حاسكا نجار كتحمم ما يقبع كاني بزح حاسكا نجار يخا كتحمم زقبع كان أم ناس فيك معبر أوراجع كله زي نسخة أبلاس لزخون كاتو إننا يغا أبو ساعات زي بزعبا أزمة نجار قبل ما نسخة تخيلي خاماتي كان مخنا عمتات زنبرة كل نجار كستاي زخون نجار جن كتو محاشو زي كالكا أبيد كازيلو نجار عدي حاسكا حقي حاسكا ولا أنت نجار زي بالكا أبادو اختزارب كلها جن جزيها متفاقين تراحي وسمعنا أنا لكن كمان لا زلا وما نسيو نو نسو كالسيو ها نو نسو انتاي مسلكا حدا نتي سرعات نسخاكو انتاي خاز زلخا مسلكا نتي زي حاسكا يو نجار الله نيرو تبلو زلخا يا خات ما قلت زلخا امبر نتي صلاي كم صلاي تقميط زلو نعوي كون كان تقالس زلخا اجن من كم زلخا خرداك الله نسخاسي نمن يخا تقالس زلخا خرداك الله مهنياتو نسخا ناين دابا حقسي نيري يلكا يا خان نسخات ما قلت وي كاني كتقالس اما درو وصيخا زلخا لو ما انت امبر نتي الله يلكا زقمت قايو سرعات نوعي كون كان تقالس زلخا حجي كون نوعي كون نقالس زلنا نابزي له نجر نابز نبره ناب نبره نبره ناب صوصواي كوينا حجي نحنا نقالس زلنا نسخا نزارو زلناكو كالوت حبرتسب انتو سمعوا بتعمم حفرولناكو ناي كون عايقوم يزرداني بتعمم حفرولنا مغنياتو ناي ندابا حق نيرنا بقى تناخيفنا إلا ابزي كنزارب كلنا سي قرمي امايك عمد زنبره كنزارب كلنا بزعبه هلاونتنا بزعبه ذا استنفاسنا يكوننا نزارب زلنا حجي بزعباس كمزي نيرنا نمنتاي كمزي يقبرلنا ينا نزارب زلنا زالو مشت استزاربنا يانا عملت انا نسخه نحلفنا ينزلنا 10 يكون 5 يكون دقيق قبل لنا شجر وريدلو نتشجر كما يقرنا قن عليهم نخل انت نزارب نيرنا زياده نتجبات نجر مسرحنا نيرنا مالتي مغنياتو بجبوت زرقصنا زلو ابو ساعات زي سرعات الله مالتي نحنا جينا ابو ساعات انتينا نزلنا ناي ندابانا حقي اينبرن يلنا ناي يرتا حقي اينبرن يلنا كمزي لصيفنا كمزي بيلنا ينا نبزلنا ስለዚህ نحنا دارغا مستوم زيلو بقى يلنا نداغل كا بزخ مستوم زيلو ينا حجي خساين غبزلنا مالتي حقنا لبا يوناس كتنكفاي كل مقود مزيو خوس خلاي كل ابالا كنا ما حيشا سلازي قالنا ولا عندي تصحيفه بمصحف مسرت تركيبنا يالنا ابينا الله خوف الله نحنا زي قبرنا يا نجر جين بزعبه هلاونتنا خنزارب اي كالنا حبرتسبكو مجمرا بزعبه هلاونتو كو يزارب كوف مسبله هلاونتو مسرغاغصخا امو ابز هاجر زي انتاي نغبر يزبل انتاي نهنص نابنا زم اسرائيلاويان اب عدهم مساتو تقاليسوم سرعات اليوم ابز عدهم مساتو سي مجمرتا انتايم زبلو نحنا سي نزع هاجر مجمرتاس انتاي نغبر لا يميلهم كوف يلوم ابزوريا طاولا خبيبو انتاي نغبر لا يميلهم قال يوم صرقياتات نقبل الله بينتو نقبل الله خمس غيرنا نقدنا مع بالله قال بلا زبيل حسابات مسمصه نو حقينا نتخل الله تبايل مالتي حق تخيلهم كاني زان نبر الله زلنا سلام نبر الله زلنا بقى وفيرنا اتو الله زلنا عدخا غيروم مالتي ردي خان لها اساتهم ابوتاتنا خمزيهم نيرم يلوم بقى خمز حق نيرنا يميلوم እንዳተማ ጎቱ ይጎኑ ንዝሁሉ ነገር አምጨሞ ዘለው ስለዚህ ነህና أبزي تيجبت أنجر أبزي ولا نجر عدي حسكا نين دبا حق ختم ما حيشل كاي حسكوا ولا أنت نجر أبزي ولا نجر يعني نزارب زلنا مالك أي كله بزي اللي نزارب زلنا ولا لما تقع موقع أبزي اللي يزارب زلنا لا نسو هلو نجري وتسجاي نسو هلو نجري سرعة الله هلو أب هلو ينا نزارب زلنا عند حدا أب أنا من كساس زعبة حزب سلنا نزارب زلنا حزب قا هلو إحنا حزبي كبي جو لا ينبري قالسنا نو هجي بزعبه حزبي كون كان تزارب زلخاكو يوناس سي بزعبه نو بزعبه حزبي هاي تزاربنا انا نسخن ولا حنت قال تنكفنا بزعبه حزبي او رجا زبحال سي نيرو ابتو رجا خا حق نيرو ابز نبرينا نزارب زلنا نمبر ابز حزبي زلو حجاي كنا تزاربنا اي دغاغا انا ناي بحق بلك الله نحنا بزعبه انا نسخن زلنا يو اي تزاربنا ولا حنت بخلال ولا حنت تزاربنا انت اي تزارب زلنا حق ارغره تغلبا زبحال سي نيرنا ناي نبرنا اسو اي نبركم يلنا نحنا نيرنا يلنا نزارب زلنا ስለዚህ ሽግራትና አበይ ከም ዘለው ከነለሊ ይግባአና እዩ ንሕና ኣብ ህልው ነገር ናብነት ሓድነት ኤርትራውያን ፍትሕ ንበሎ ወላ ምንቅስቃስ ንብሩህ መጻይ ንበሎ ኩሉ ነገር እዚ ዝንቀሳቀስ ዘሎ ትካላት ብዛዕባ እቲ ህልው ኣብ ዓድና ዘሎ ስርዓት ንዑ ንኸውድቕ ይዝቃለስ ዘሎ
ንዑ ንኸውድቕ እዩ ዝቃለስ ዘሎ ስለዚ ንዑ ክነውድቕ ከኣኒ ጥራፌታት መፅአን ዝሓናኽለና ዘለዋሲ ከምዚአንን ንዝበለ ሰብ ተመሊስና ንሕና ደገፍ ንህብ የብለናን ማለት እዩ ሓፂር ኣነ ንስኻንሲ ደገፍ ኣይኮንናን ንህብ ዘለና ነቶም ዝቃለሱ ኣካላት ደገፍ ኣይኮንናን ንህብ ዘለና ኖ ንሕናሲ ሕጊ ነይሩና እዩ በቃ ንዑ ኢና ንጣበቕን ንቃለስን በቃ ንማጎት ዘለና ሲ ብዛዕባ ንትሕግዝ ነበረና ኢና እዎ ነይሩና መን መሓይሽዎ መን ተንኪፍዎ ዝተንከፎ እኮ የለን ወላ ስርዓት ከ ወላ ሓንቲ ተንከፎን ስለዚ ኣነ እንታይ ዝብለካ ዘለኹ ኣብ ህልው ነገር ንሕና ከመይ ጌርና ህይወትና ኣውሒስናሲ ዓድና ክነውሕስ ንኽእል ከም ሕብረተሰብ እንተንዘራረብ ፅቡቕ እዩ ብዛዕባ ሕጊ ግን ዝትንክፎ የለን ፅባሕ ንክኸውን እኮ ኩሉ እንተበፀት ሕጊ ንገልገሎ ማለት እዩ ዓዲ ክትውሕስ ኣይትኽእልና ምቆትሓ ወይ በፍፁም በዛ የራስ ክዛረባ ዘምሰ ዓዲ ክትውሕስ ኣይትኽእልና ዓዲ ከጥፍእ ጥራይ ዝቃለስ ዘሎ ሕጂ ይኣኽለና ወፀጋይ ዓርከይ ንኻልኦት ካዓድልሃ بحاتينو كلاتنا كم يوناس يبتحنا ونياتو يوناس قليل سبا يكونن كم يوناس يبتحنا يوناس كلاتنا ناس كم يوناس انتزخون نيرو طبق نيرو بحفشة بس قاطعما انا نعو بتعمي زدنقو سبيو ونياتو بچبطታት እንዳምጽ ዝዛረብ ሰብ እዩ እጂ ካብ ሓደ ክልተ እንዳቆንጨልካ ስታይ ምግባር ዘይኮነሲ ክሬዲት ማሃብ ቃ ጽቡቕ እዩ ቲ ኣተሓሳስቡሲ ቀሊል ሓሳቢ ይኮነን ማለት እዩ ዮናስ በሓፂሩ በቃ ጸጋም ዘሎ ይኮን አራ አራሽ ኢንሾር ወደ ኃይለ ደውለላይ ትናርካ ኢንቫይት ስለደለይማ መን ወደ ኃይለ ኢላ ኃይለ ተዓመድ ይኻ ፈታ ዘይ ሳይንጻት እንላለን ኢንቫይት ስለደለይ ወደ ኃይለ ዋንድ ቃሱን ዳኸለይ سلام سلام دي ايوه املا صبو املا هذا عنا زابير بس قال سلامينا هيك صبو سلامينا ورحمة ايوه صبو ترناف صبو فرح قرم لو ممسينا هذا لنا تخاتاتي لكنا دي حالا أنا دارجا هجى قبتور استد حركة زاوية ما ينبروه مساعد ولا كانوا رزار وطنها لا السوري عند بياتي نساء عمل سغايت وسؤال كات أبيون هيميت عمل زجبرة ولا زول سرعتون حقن دابا يفرسون كل كاس أني حسي إذا أوراجا بعبيو فريزور يلن تميت عمل بلوت صنها نحنا سي لك أربعة عمشان عمت بس إحنا الناس قابزو نحنا زنبرنا بحقن دابا إنا تمرعنا بحقي إنا صنحنا نايميت عمتات يولنا صنحو حسابو شيطلو لو شيء واتفكر نسي زارم نير ما أنا ناي تبع حساب تمسدو جيجا مخانو جن زين ده نسي طبعا دي جن دحال انتاي مسيلو كاتيوم عندي شو عتن مالسي سو انتاي لوتن كابتن زمصا هون مالتي دلي أنا خموكس خوانا خان تدلي خام مالتي زي تخطاتي كاين مجمرة حقا أدقنا تقرباني يكون هذه عندنا خلاص علامة زكالس أوراجات طرنافة كهرم يمكن أوراجاو طرنافة سي كهرمو إلى أمتي لو مشت سنة سرعات لنا أوراجاو طرنافة مسرت يقولون هذا مسرت زي طرنافة ناي ما نشمو سمعية ناي يوناس تخاتاتي لا سمعية هجي نستو وراي غورون تاي غورو مسيلكا اتي ابروه مساي زلخم دك اوراجا كولو غزاي نا سلازوبلو زلو نابتيم حدا نابت اوراجوم سلازغور زلو وراي غير خارميله مسيلو درارون مليسليو هجي انا تاي مسيلكا نسيم دك كولو غزاي مسلينت اي تخونو اب اغازيان اندهالو كابس عد قيح زمص سب نحنا اينا ريفر ويك ان نحنا اينا خنفقودلو أبتا هاجر مرح خوون نابلون بروه مساعديو تسفاتين سقيلهم يسعبون نرام هنا توس نعخا مسل كبكا مني حدا خما إريتراو سقيلهم يقولوا هيجي آية ناس نتوم دك أكلو جزاي حقنا باين برن إلونا شفشفخا هيجي أنا مخ أخبتهم مرحة الزبهالو فتسامي شماغل ده فتسامي قال زبهال حقي ندابون ده هارمس مسؤوخ خودو زبلو زلو وخبتو زلو وسلطان كمان كورد ويز جبا أنت حق أنت اللي هو
هجسي زود زمسن عوخ نخكالا خولو طرح يليو بتاع من عوخ كالا خولو ليو برنسقا صبو خا تقبر دلغا اتي اوراجا خرم كله ابتا ساعتان ابتا قبتان مصيخا تزارب علىها منياتو تزبله خفرسي لي مصيلو نحنا خا كنت تخلينا اندل زلنا مالتي افراجا زخدس كن مولسو اينا اندل زلنا زبنا خاب سنعفد عدغي حقيدو اب من دفراخ كفرد ወይ ድማ ኣብ መንደፈራ ክዳነ ኣይንደልዮን ዘለና ማለት እዩ እጅሲ ብጣዕሚ እቶም ኣብ ብሩክ መጻይ ዘለዎም በቃ ኮሎ ጉዛይሲ ንምንታይ ደኣልኩም ንሕጊ እንዳቦኹም ንሕግኹም ዘይትቃለሱ እንድሕር ኮንኩም ደኣ ንምንታይ ኣኹም ትቃለሱ ዘለኹም ብጣዕሚ ዘገርም ጉዳይ እዩ እዚ ካኮምዚ ክነብል ኣለና ንሱ ክብለካ ኢላያተ ብጣዕሚ ሰሃግን ትገብሮ ዘለኻ ጽቡቕ እዩ أبتا استسمعتك أبتا حق النبا تزارب على غانا نحن هون أقولنا على نجوها. Thank you حبا. ها رابن. ما شاء الله. أوكي. أطايا أبو. إيش رابن كات. حسب كن سمع منا حدا غلطة كن قص وعندك آسيو اسكي بس هذا لا اسكي دايله لا تنلا اوكي بايت سدا دلي دايله مراوي حقك تخرس عند سمع خايس حقك انت لينا قال زلنات سكنا عنا يحراي هلا هاي العركه يا اخي انباي سدا دلي لازم مسنجر سكنا عنا سمع خايس كل صار داخل انا لازم نصرح عندنا بيت لازم يصرح لنا اسكب ماسنجر ما يبلني ولا هايله اكس اديك قال لي الله تعالى واي نويلاتني اسكب قال ما ولا هايله انا أنت ودو إلى الكذا العلكة هجران تايز سنا إدل كهليف كيا خا دلاي أوكي سلام أمايكا سلام لكم وعيلك لا غير مسكن كما يدوعلو صبو سلام هاي بين لهونك كل زلاي سلام عبزي جزاز لهم كلكم سلام عبزي حونا مقتي أركيبه لحريله مقت كان صبو انت له مسلكا أنا أب زحلفه ورحي أيقبرني بزعبا عنك زبها حدا انتايو واتاديو ولا ماسينيا I don't know بزعبو يحطون يرو تفتاوسي مسبينه مالتي سوفو انتاي لو وفوي بوبوي بوبوي حنساب نتግራይ ሰልካ حنساب كم زبلخا قليل حتيتونو بوبوي أبا حقوي كابتوم حقاقون صرابون حقن دابا يلو بحقو مالتي نيوف كابت حقن دابا كابتوم حقاقون صرابون حقن دابا يو أبا حقوي كتفلت يلو بداي دما
أب حقوي كابتم أبروع ملسا كينات ربع ملسا مزوبة زنبرة كينات زمرحها أب حقوي شم تعرى يويلو لذي حاسوت قبل أمسيو مالتيو ينا أي نبرني وزوي دعان زي أبو أنت سمع واسي እንዳይ መሲልካ እቲ ኣናዓና ሩድኡ እቲ ኣብ ብሩህ መፅኣ ዘሎ ተባዕ መንእሰይ ወደ ኮለ ጉዛይ ቃልሱ ክሕይል ኣለዎ ቃልሱ ኣድማዕ ክኸውን ኣለዎ ኣብ ብሩህ መፅኣ ዘሎ ወደ ኮለ ጉዛይ ንሕና ዘድማዓሉ እምበር ርእሱ ዘድንነሉ ባይታውን ወይ ክዕንቀፍ ኣይንደልዮን ማለት ክዕንቀፍ ኣይንደልዮን ቃለስ ኣለዎ ተባዕ እዩ ኣብ ውሽጢ እዚ ብሩህ መጻኢ ዘሎን እዚ ኣውራጃ ኣኮለ ጉዛይ ክግበር ተደልዩ ዘሎ ምትፍናን ግን ንሕና ክነቕሓሉ ኣለና ኣብ ብሩህ መጻኢ ክንደይ ሕዋት ኣለዉ ክንደይ ደቆሞታት ክንደይ ደቆኮታት ክንደይ ደቂ ሓውበታት ክንደይ ደቂ ዓዲ ዘለዉ ሓድሕዶም ብእማን ክዳራበዩ ድሌትና ኣይኮነን أنا بروح مسألة زلوا حواتي عصرت بقولهم عسرة بقولهم أنا بأوراجع يبلس لزلهم مسقهم إني خو قراب بني زفتن سد نزي أنا هنستبه لله زلنا مال سلازي هذا كل تمكر لنا عبزو دبادنا فلطينا مدفع سراويت حدري سمرت حنة إرتراويان كل زي هذا ودب كدكم كله وي هذا زخني كفرس كلوسي انتاي مالا سلنفلت ابي تمليسنا هنزارب ايتن ابروه مساي زلو دك او كل غزاي كن تيسعان شومونتن كميت دك كل غزاي قالو سلوم كتبعلوم مجمرتا كن سب نغوزوي ننوبسي يزخو نبايتوي ابروه مساي زلو دك كل غزاي بايتو خمز امن 10 شومونت نطبታት አሉ ካብ ሕግ እንዳባዝ ወፀይ أبتي ناي بروح مساي نزيل ونك خبرنا يكال أبتي حق ندابا ندامن حق ناي سومال حق ندابا دي تتكيمو ناي نيجيريا حق ندابا دي تتكيمو سلازي إتي نوصوري ناي ناس كفرو سي مسيان دحري لكو توديو وزي روديو ونزز حقز ودو كلو زايكا قالو يلي امنني مالتي حاده خلا اي نحنا هاجر يبلنا زا موقت كبلاد صنحسي ودحاو بي هاجر يبلنا هاجر كلونا ينان قالس دلن حقي اوراجا يبلنا اوراجا كلونا ينان قالس دلنا كلنا مالت هاجر كلونا اوراجا كلونا ينان قالس دلن انا تمالي انا 10 عامتي ابز مرح 15 عامت بحق ندابا حق ادغنا تغلبا يتمري ابز سدت ابزي بحقي ندابا نمرعون حواتنا نمرعوم حواتنا لو نابي يغيد حق ندابانا انتو كومولينا استيلا بعد دبنا افتا انا زنبر الله عباس لما كدانا يخلو بحق ندابوهم منبر شعبي ازدالو ولهم حقون يله بتسنه لبنا حق ندابو يخمان تسب زم حدر بالزبان سوات زي كونه زم حدر تهزبي بزبان حق نداتبهله يو حد حدو زم حدر اذا حقنا شعبي زبان سوات مقفاديا مأساريا سلازي حقن دابا سمعنا ندو ويتا اوراجا زبحال نايت الياني وندابلكا اوراجا زبحال يلن حدا برئسي حدا متفنان ازي نايب حكي نمنتاي علامه ايو نعنا ردانا يردانا ابروه مسا زلو احواتنا كن نزخ حيلو قالسون كطنافرو كعبي اتزدلي وو بصح منبر صرح حق ندابونكم زيكونون انا فلتي تمالي يغلصو نيرو وفوي بتاعنا كان زي اوراجاتات بزي اوراجاتات بايتو سرح يقول ميدي يسرحن حزبي بايتو سرحو بالنير تخك تعلم انا يناس كن سلت ردانا مسبروه مصاي زكراخري يبلنا قني الزربازيون الله احوات كصحفو زقنا رينا يلنا نفلطينا نمنتاي سلامنتاي سلازردانا بزي منم زكراخر ايكونن تبروه مصاي زلو نعاي احواتي يالو احواتيهم بمولو ما بروه مصاي زلو نعاي احواتيهم اوراجا سلازبولكم مسقوم
እምንኹ ኳራበብ ግን ንናይ መን ዕድል እዩ ስለምንታይ ውድብ አውራጃ ደንከል አለኮ ውድብ አውራጃ ደንከል ስጋ ምግንጻል ዝአምን ነዚ አይትንክፋን አይትንክፋን ውድብ የዝብለካ ዘሎ ውድብ የዝብለካ ዘሎ ውድብ አውራጃ ሐማሲያን አሎ ነዚ አይትንክፋን ውድብ ደቅ መታሕት አሎ ነዚ አይትንክፋን ስለዚህ ድኳንካ ክፈርሰካ ከሎ ነቲ ሕብረተሰብ ክደማሱ ሰለካ ሕብረተሰብ አኮሎ ግዛይ ካልአይቲ ተስፋጽየን ኮሎ ግዛይ ያህሪብ ሳሆ ኮተሌኽ ዓዲ ቀይሕ ገነይቲ ደቅ ወደ ገባ ሰገነይቲ እዚ እንዳተባህለኮ ኣብዚ ልዕሊ ዝውራጃ ዝተኻየደ ዘበተ ሕጂኻ ተገልቢጦም ማዓልየናስካ ነዚያ ቁጥቁጥዋ ማለት እንታይ ዝገበረ ህዝቢ እቲ ኣብኡ ዘሎኸ እቲ ቃልሲ ንፈልጦ ኢና እቲ ቃልሲ ንርእሲ ደቂ ኮሎ ጉዛይ ፍጥር ካብ ዝብል እዚ ኤርትራውነት ዝበሃል ንርእሲ ደቂ ኮሎ ጉዛይ ንምድና ንሕብረተሰብ አውራጃ ኮሎ ጉዛይ ምጽናት ዝተወደበ ዘይተወደበ ካብቲ ስርዓት ዘይሓይሽ ውድባት ኳይ ዘሎ ንፈልጦ ኢና ካብቲ ስርዓት ዘይሓይሽ ሓልዮት ናይቲ ህዝቢ ክብሪ ናይቲ ህዝቢ ሕብረተሰብ ክብሪ ሰብ ክብሪ ኣለዎ ንፍትሒ ቃለስ ኣለኹ እንዳበልካስ ኒ ዘይፈትሓዊ ስራሕ ትሰርሕ እንታይ ፈለካ ካብቲ ስርዓት እንታይ ይስፈልየካ ሰብ ደስ ዝበሎ ይወደብ ፀላእ ኣለዎ ኣነ ዮናስ ፀላእይ ከም ፀላእይ ኣቐሚጤ ይፈልጥኒ ስርዓት ኣሎ ንዓይ ፀላእይ ብሩህ መጻይ ንዓይ ፀገም ኮይኑኒ ይፈልጥ ፀላእይ ኮይኑ ይፈልጥ ፀላእ ኣለኒ ሕገይ ዝመንጠለኒ ስድራይ ዝመንጠለኒ መሬተይ ዝመንጠለኒ ግብረይ ዝመንጠለኒ መቃብር ኣቦታተይ ዘኽላኣኒ ማለት እዚ ፀላእየና እዚ ስለ ዝበልኩ ግን ከም ፀላእይ ከም ሻዕብያ ወሰዳኒ ጸታቂቃ ኣብዝባን ሓላይ እጂ ኤርትራውያን እንተኻፊሎም ተስፋጽየን ኮይልናይ ሩባ በለሳሲ ወደ ሐማስየን መሪሕ ወይልና ልክዕ ንሳ ይደጊሙልና የናስ ማለት ንሳ ደጊሙና የናስ ትክክል ኣብዛ ኤርትራ ትበሃል ኪዳን ዝበሃል የለን ኣብዛ ኤርትራ ትበሃል ሃገር ኪዳን የብሉን እዚ ሕብረተሰብ ናይ ሓባር ሕጊ የብሉ እዚ ሕብረተሰብ እዚ ይሕመቕ ይንፋዕ ብስነ ልቦና ናቱ ዝሃነጾ ብሕጊ ዝናባበር ሕጊ ፈጢሩ ብሕጊ ዝናባበር ዝነበረ ሕብረተሰብ 26 ዓመት ቆዩ ሕጊ እንዳባ ካብ ዝፈርስ ብሕጊ ተወራጃ ካብ ዝፈርስ 26 ዓመት ህልው እዚ ታሪክ ኣይኮነን እዚ ሕብረተሰብ ኣነ ከም ወዳ ኮሎ ግዛይ ብሕጊ ኣድግነ ተገለባ እዩ ጓሉ ወዱ ዝምርዐ በቲ ስነ ልቦና ዝነበሮ ሕጊ እንዳባ ብይ ከዓ ዝዳነ ብይ እውን ዝተዓራርቕ ማለት እዩ እንተ ተባይሱ ናይ ሻዕብያ ሕጊ ዝበሃል የብሉ ስለዚ ኣብኡ ብዙሕ ሳይተ ዘይገበርና ተመራፂ እዩ ብጣዕሚ ዝገርም እዩ ወይ ይርዳእናይ ንምንታይ ዕላማ እንታይ ተደልዩ ስለዝቐነየ እውን ዝዘረባ ትማሊ ተተኪሱ እምበር ስለዝቐነየ ዝዘረባ ይርዳእና ስጋብ ዝኾነ ምስ ኣሕዋትና ከዓ ንራፀመሉ ኣብነት የብልና ምስ ኣሕዋትና ንቀራረብ ሓቢርና ንቃለስ መስመር ንፈጥር እምበር ኣይንረዓቕና ግዲ ይብልካ ዘሰክፈና ነገር ኣይኮነን ወላ ሓንቲ ንስከፈለን ኢና ነዚ ያ ኣብለካ ደሊ ቀኒለይ ወይታ ወጀዳ ይመስልካ ጽባላ ከገርመካሲ ቀቂን ማምሲ ኣብታ ናይ ተፈታዊ ሸውሲ ወዳ ዓንዳ ያምሲ ነሩ እንታይ እጅነኡሲ ጥቃት ከም ገበረ ባዕሉ ቁሽዑ ቀቂን እዚ ኣታ መርሃዊ ተጸሊእካ ድዩ መርሃዊ ዝብልካ ኣብዚ ዝገዛ ዘለካ ተጸሊእካ ድዩ ነቲ ወራጃ ኮሎ ጉዛይ ክሃርም መጽየ እንዳበለካስ እንታይ መምኽነት እንታይ ካል ይዕለብጠካ ነቲ ኮሎ ጉዛይ ክሃርሞ የኸፍሩሰ መጽየ እንዳበለካስ ካል ኮለል ትብል By the way, أغلبني عاركي. Thank you. Thank you, Ayan. Thank you. Yeah. ما أنت يا أخلنا ده سترة. يا أخلنا أي مثلاً. شابينا أنت إني سحسا ودكتور ده. عباوي. شام سيد كان يركز سكت كمان لك
شام علي والله يا أخلنا يعني بزي زلهم سبات بالماسنجر تصحفوا لي زلهم زاني ماسنجر دمسني عند أبيت ثانك يو ولا يا أهلنا يمسلني اوكي دمጽ የለን ዋ አንተ ሰብ ሰዓት ይምስወፀ ድምጽ ጥራይ ተጠፈንላ አንተ ይለወደ عبدو لو ما كنت كتب المسيح لو ما دس ديلك زعبا وراجع كلك زي تزاريبنا وي زعبا يخفى تزاريبنا والله بقى ድምጽ የለን በቃ እንታይ እንገብር ያ አኽለናይ ሰላም ለይት አይ እስኪ ያን ናሃ ካታ ኦኬ يلا هان تكي تكي هيسرحنا لور تس لازم دمعت يوم يا ها ለዚህ ዛተው ሰብሲ ድምጽ ያጽወንለው ያኽለና ለምሽት አዲስ ኮይኒ ሰብካ እንድቀስ ያለ ጊዜ ሰላም ለይቲ